عذاب و درد بدی تو ای مادر در بالای سنگ نامی یک علامت تو با رفتند و از خود موندن نامی نیک تاجیکستان با پیش سلام علیکم هر یک غریبی دورای وطن در مادر در وطن انتظارای برتن بیا نمک وطن نکنیم و بود زنده باش وطن تاجیکستانی آزاد بیا نمک وطن نکنیم و بود زنده باش ای هموطنم ما نبیره بابام قهرمان زنده Salam ay. Salam alaikum. Salam alaikum. HM Records. فرزندی کوههای بلند بمانم از با پاستی آواز برار بلندم وطن دک جایی که هستی بری وطن جانتان نفیدا که به ناموس ننگا برو را پیدا کته در میدان نبرد پرچم بردار تو وقتی دتن نجوش خونتنی مسی پر دشمن سر نگون جان نتن بر هر بجب خوکت جان نتن بر قطره آبی پوکت ما حاضی آزاد گرچی دیدم عذاب تنجی و ثبات دگوش صدای ازان انشالله ای پیش روزای بهترین وطن بهشت در زمین واسه تو وطن مادر از شوقم کنیم از دیدم و دل بهتر امروز تو رو داریم زیب و وطنی مایی گل بگو دیل و روی پرزور و توانایی مشهور با دنیایی واسه تو وطن مادر از شوقم کنیم از دیدم و دل بهتر امروز تو رو داریم زیب و وطنی مایی گل بگو دیل و روی پرزور و توانایی مشهور با دنیایی دور عذاب و درد بدی تو ای مادر در بالای سنگ نامی یک علامت تو با رفتند و از خود موندن نامی نیک تاجیکستان با پیش سلام علیکم هر یک غریبی دورای وطن در مادر در وطن انتظارای برتن بیا نمک وطن نکنیم و بود زنده باش وطن تاجیکستانی آزاد بیا نمک وطن نکنیم و بود زنده باش ای هموطنم ما نبیره بابام قهرمان زنده امام علی رحمون همیشه غم خوریم و جوانان از شما منادور از زمین تا آسمان واسه تو وطن مادر از شوقم کنیم از دیدم و دل بهتر امروز تو رو داریم زیب و وطنی مایی گل بگو دیل و روی پرزور و توانایی مشهور با دنیایی واسه تو وطن مادر از شوقم کنیم از دیدم و دل بهتر امروز تو رو داریم زیب و وطنی مایی گل بگو دیل و روی پرزور و توانایی مشهور با دنیایی همه شعر ما در کجا یافته بودم در صفحه اجتماعی در تیک توک یعنی مصرع‌های همه شعر با من خیلی پسند آمده بود خب به هر حال سلام و درودی به پایان برادران اهل تاجیکستان ایران از افغانستان از کجایی که نباشد خانه آباد باشد و امروز باشد ما یک تصمیم گرفتیم یک صدای خودم خوب اومده است اساس نه که گوشای ما کم ترک چیز است راستی گپ کم ترک کسال هستم خب به هر حال سلام و درود با خورد و کلان نصرت جان چه شما خوبه تینجت صحت سلامت بردم با قوت درود و سلام بر شما آقای حکیمی عزیز نوروز مبارک به شما و همه فارسی زبانان جهان در تاجیکستان عزیز سرزمین خراسان افغانستان ایران حالا سمرقند بخارا و هر جای دیگه که فارسی زبان ها زندگی میکنن من خوب هستم با آرزوی تندرستی شما همچنان نامش من نصرت الله یا که نصرت من نصرت هستم بله زنده باشد برادر چی گپ خبر این یک نوروزی جشن گرفته است جشن نگرفته است در کجا قرار دارید والا ما در آلمان زندگی میکنم اصالتا از پروان افغانستان هستم طبق معمول همه ساله وقتی نوروز میرسه وقتی خود ما کودک بودیم بسیار هیجان داشتیم و اکنونم که خودم اولاددار هستم بچه های ما
نزدیک نوروز و الو جشن دا همیشه چی السلام میگن علیکم. هیجان دارن برای برگزاری جشن دیگه. بله طبعا جشن گرفتیم نوروز را. بهترین. السلام علیکم. و علیکم السلام. اتوش Акай видуши сози хуби ака. بعد نه اینجا صحبت کرده استم دروی در نیمی صحبت گپ تا بریده Ман میداری. шумо да гап дорум. خب Ман Наврӯз Самарқандӣ. خب زنده باشید و خیلی درست است که گپ دارید برداره، لیکن دیگرو گپ بریدن با فکرم ادب و چیز نیست. خب با احترام اکای Мара نصرت личка нависта метавонӣ баъди эфире дака? این همینجا گپ زد چی خبر است؟ گپ زد بردار یگون سخن باشد Ман مرحمت. ӯ тоҷик бачаи Самарқандӣ да Израил қапи данку ман ҳамӯ мегӯм. او زنده باشید زنده باشید. آقای نصرت اگر که امکانیت باشد یک دقیقه همین باردار کرد یک هم صحبت شویم. خب شما تینچ هستید برادر؟ صحت سلامت هستید؟ بردم با قوت هستید؟ نام شما چیست برادر؟ یک خود رسان کنید. Ман Наврӯз. نوروز جون. Номи ман Наврӯз. قند از آن نوروز برادر. چی گپ و خبر برادر؟ چی حال داری؟ در کجا هستی؟ چی گپ و خبر شد که یک معلومات ته برادر؟ Ка битони ака радно битонен якта личка да бинависен баъд ба личка гап мезанем баъд ҳамаша мегӯм гап мезанем чӣ гапа чӣ кора. گپ نیست زنده باشید. ما برادر از سوخت هستیم. من همین نزدیکی پنجگند هستم. برای میتونیم این لهجه خودمون برین گپ زدن گیره مشکلی نیست. خب برادر تو بازید بس دلیچکا چخه گفته دایرکت میدارم حتما هم صحبت میشیم. خب Маем суғдам ака, маем суғдӣ. زنده باشید. بهترین برادر سلام باشید. نوروز مبارک برادر نوروز. خب تو بازید برادر نوروز چیز لیچکا تو میدونیم با هم صحبت میشیم. Личка да бинависен ака, личка да гап мезанем مالی ака. مشکلی Ҳамиде. نیست. مشکلی نیست. یک سلام نویسید یگون چی روان Чӣ کنید. медодани? Тамом. از خودتیرم نبراد Тамом. مالی یگون چی نویسید ده همونجا من بینم. Тои Самарқанд ба пеш. самарқанд ба пеш, бухоро ба пеш, термиз ба пеш, фарғона ба пеш, сурхандарё ба пеш, кули ӯзбекистон ба пеш ва тоҷикони ӯзбекистон ба пеш. зинда бошед. хуб оғои нусрат ягон шеъри наврӯзӣ медонӣ ё ки намедонӣ? ягон дониста бошӣ марҳамат як чӣ ки бигӯ. والا اکا جان ما شعر نوروزی در حافظه ندارم، اما یک شعر دیگر اگر تا چند لحظه دیگه براتون بخوانم از شاعر ملی تاجیکستان لایق شیرعلی نظر. شما یک لحظه کدی دوست دیگه ما صحبت کنین که ما او را پیدا بکنیم. مالی. خب السلام علیکم برادر گرامی. номтона наметонам хондан рости гап. хубен тансиятен сиҳат саломат ҳастен? чӣ гапу хабар? марҳамат. سلام و درود اکا تاجیک گرامی، خوب هستی؟ صحت شما خوب است؟ بخیر است انشالله. زنده باشید. زنده باشید. نام حاکمیت تاجیک است از کشور افغانستان. نوروز بر شما تبریک عرض می دارم. امید دارم نوروز به خوبی شروع کرده باشی و به خوبی به سفری به ختم خلاص برسانید. به نصرت اقبال صاحبم سلام علیکم میگویم، انشالله که خوب و سلامت باشی. دیگه من دیدم شما لایف آمده بودی، گفتم بیای کمتون قصه کنیم گپ بزنیم با هم. بهترین زنده باشید. یک سوال دارم. شما گفته که از افغانستان گفتید. شما عین حال با فکرم در افغانستان نیستید یا که در افغانستانید؟ نه ما مهاجر هستیم. خب شما با من بگوید که آیا در افغانستان امروزه در زیر حکومتداری طالبان نوروز جشن گرفته می شود یا که نه؟ نه متاسفانه حرام است. حرام است. اگر که جشن بگیری چی کار میکنن؟ قتل با برسونن؟ جشن بگیری در زندان میری. بدبختانه. انا بدبختانه. این یک به انصافی، به ایمانی، به غیرتی است. چون که
наврӯзи бостонӣ ҳазорсола аст ки дар ин заминҳо, дар ин водиҳо, дар ин авлодҳову аҷдодҳову фомилиҳо истиқбол мегирифт. Ана бибинед ин шайтонҳо бугӯем ака дигар ки ҳастанд, омадана мегӯянд ки ҷашн нагир, дар ҳоле ки и ҳазорсола уламои дин, ҳамун Абу Ҳанифа, имом Бухорӣ, Тирмизӣ, дигар имом Муслим, имом Ғазалӣ, яъне шоирони бузургтарин, ана ҳазорон одамое ки бо ҳамун саҳобаҳои паёмбар шиносоӣ буданд, ягон фатвое набароварданд ки иди ҳаром аст, иди чиз аст, иди вай аст. ана имрӯз бошад як мо дар Тоҷикистон домулои кунношута мегӯем, мебуроянд ин тараф он тараф куфр куфр ҳаром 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 гуфта мешинам. бовар кунед як дарди саратони ҷомеа ҳаст. умедворам ки бародар шумо тансиҳати сиҳат саломат ҳастед. ягон шеъри наврӯзия медонед бародар? ҳамҷо ҳастӣ бародар, ё ки не микрофонта хомӯш кардӣ? بله بله هستم عزیز برادر. نه والا متاسفانه فعلا در ذهن من در حافظه من نیست کدام شعر نوروزی. دیگه بسیار بخشش میخوایم، بسیار معذرت Не, میخوایم. куҷо ҷои бахшиш бародар ака? Дони марҳамат, надони ягон ҷои бахшиш пурсидан не, шумо ягон иштибоҳ накардед, хатогӣ накардед ки шумо бахшиш пурсед бародар. Мисли мушкиле قربان нест. شما. хуб, ба ҳар ҳол бародар, зиндаву сарбаланд бошед. دیگه наврӯзатон ما از نصرت اقبال گرامی میشنویم، از اون میشنویم کدام شعر میخواد و ما شما تقدیم بکنه. шоири халқи Тоҷикистона гуфт, Лоиқ Шералӣ ин шоири халқи тамоми порсизабонони аҳли дунё аст ва дар Тоҷикистон Лоиқ Шералия хаёми асри 21 мегӯянд. фаҳмидед? ана иҷо ман ҳозир як дақиқа ман ба шумо мегӯям. Масалан, ҳозир шумо ба ҳайси як мусалмон ба мусалмон ҳарф задестед, не? Аммо бибинед ки як бадбахтии миллати мо ин аст ки намин ҳастанд хеле бачаҳо на динашро медонад, на таърихашро медонад, на фарҳанг медонад, аммо чӣ менависад? Медурад мегӯяд ки паат ту саг динфурӯши туҳмат дар ислом беимон оча налад. ана дидед и чӣ гуна ё беинсоф ҳастанд, беимон ҳастанд, бо забони ҳаром доранд, бо ё худшона мусалмон мегӯянд. фаҳмидед? Дар ҳоле ки паёмбар гуфтагиаст ки он нафаре ки бадӣ кати, яъне сухани бад кати ба дин даъват мекунад, ӯ аз мо нест. он нафаре ки сухани бад ҳарф мезанад, ӯ аз мо нест. муомилаи бад кати ҳарф мезанад, ӯ аз мо нест. имрӯз ин шайтонҳо медуроянд лаънату ҳақорату тавҳин кати фикр мекунанд ки ё ягон одама иваз мекунанд, ё ки ягон хулоса як беҳбудӣ ё ки хубӣ ба ин дунё мегузаронанд. ба номи худо ягон хубӣ ба ин дунё намеоранд, ба номи худо ягон фоида аз ё нест. чӣ мегӯянд? сангеву гиёҳ беҳ аз он одаме ки аз ӯ манфиате нест. фаҳмидед? беҳ аз ин ҳамин санге ки дар кӯчаву дар деҳоту дар деволу дар куҷо ҳаст, 100 бор 1000 бор беҳ аз ин одамоне ки манфиат надоранд, бесавод ҳастанд, бемантиқ ҳастанд. фаҳмидед? ин ҳамино дар гитри атрофи мо ҳастанд. афсӯс ки аз ҳамин тоҷикои худ, афсӯс ки дар Тоҷикистон ин қадар бесаводон хеле зиёд ҳастанд. кӯрони дини инҳо ҳатто худо медонад чӣ гунаи дин доранд инҳо. дин мегӯянд, мо мусалмон мегӯянд, аммо ҳар як суханошон лаънат лаънат лаънат. оё дини мусалмонӣ лаънатист? ба лаънат даъват мекунад? Не, ба фикрам ба бахшиш, ба як дилсӯзӣ, ба як раҳмдилӣ даъват мекунад. хоб, ба ҳар ҳол бародари Нусратҷон, салому дуруд як бор дигар агар ки пайдо карда бошӣ. Лоиқ Шералӣ асри 21, марҳамат. درود دوباره به همه دوستان عزیز. بله، امو رقم که شما گفتین لایق شیرالی شاعر تمام فارسی زبانهای دنیا است و به نظرم این شعر از خود لایق است یا از رودکی است که میگه که من، به نظرم از رودکی است که میگه من بعد 1000 سال می آیم باز،
چون مرغ خجسته بال می آیم باز. چون همچون چیزی هست. خب در یک قسمتش میگه که چون بعد 1000 سال یادم بکنی من بعد 1000 سال می آیم باز. یک کمی فراموش ما شده چون حافظی خوب بر شعر ندارم و لایق شیرالی واقعا یک شاعر بزرگ بود، یادش همیشه گرامی. متاسفانه اشعار لایق به رسم الخط فارسی که ما در افغانستان یا ایران استفاده میکنیم نوشته نشده، به او خاطر بسیار ناشناس. چخه نه بی او لایق شیرالی با فکرم با فارسی بسیار چیز متن نوشته است بردار با فارسی یفتنش خیلی برش فارسی با فارسی بردارو لایق شیرالی بچه او شاعری خلقی گفتم چخه فارسی زبانان و وای فارسی بهتر مثل همین 5-5 میدونید فهمیدید برادر، چون که زادگاهی لایق شیرالی همون زادگاهی پدری خطی پدری شعر فارسی و تاجیکی یعنی رودکی همون در نزدیک همون پنجرود لایق شیرالی تلشدگی است. همون پنجکن که میگوید اون پنجکن اما همش یک چی است، یک ویلیسوالی است که همش در نزدیکی خود است و در اونجا بسیاری مردم فارسی خیلی خوب بلد هستند. فهمیدید؟ همین مثلا من همون زرافشان هستم، ما زرافشانی میگیم، همون لایق شیرالی هم زرافشانی است، همون رودکی هم زرافشانی است، انا توغرل هم زرافشانی است، با یک چند تا دیگه شاعران بزرگ تاجیکستان زرافشانی هستند و اونها خط فارسی خیلی خوب میگن. مثلا اگر که شما خواهید من یک تا وبسایت میتیم در اینجا می نویسم sator.tj sator.com نویسید. این میشه در فیسبوکتان پست کنین ساتور دلزی که مثلا ما آثار لایق شیرالی و مثلا از استاد صدرالدین عینی را ما در افغانستان فقط صوتی میشنویم، یعنی ما فقط او کتابایی را که اکادمی رودکی صوتی ساخته و از رادیوی تاجیکستان نشر شده بود سابق، ما اینا را فقط از او طریق میشنویم. یعنی خود ما متن فارسی با رسم الخط فارسی ما در اختیار نداریم در افغانستان که مثلا ما آثار استاد لایق یا از استاد صدرالدین عینی را بخوانیم. یعنی فرض بکنین که از استاد لایق 1-2-3 تا شعرش آوازخوانا در افغانستان آواز خواندن. تهمینم یک شعرش هست، نه؟ از درد و غم دونیمم، اما اینطوری کسی کتابش نداره، من ندیدیم حداقل در افغانستان. نه کتابش با زبان فارسی ممکن که دشوار باشد، با زبان فارسی یافتن، چون که بسیار نشریات با خط کیریلی تاجیکی بسیار نوشتگی است، اما این امکان پذیر نیست، یعنی خیلی عادی است. و باز من یک دو شعرهای می نویسم که لایق اوید وطن چی میگوید لایق شیرالی، برای که لایق که او چیز بود در دور جنگ شهروندی جمهوری تاجیکستان خیلی بسیار چیز نوشتگی است، شعر همین چیزا غزل ها. مثلا آه وطنم میگوید، گوش کنیم. نه این کتی چی است؟ این اینجاش به فکرم اوریجینال است. البته که نه تنها اویدی تاجیکای تاجیکستان، اویدی تاجیکای افغانستان هم خیلی دخل دارد. جان بخور خیلی میدونید خود دیدیم. جان به قربان تو ای میهنی خونین کفنم، بودی بیت الشرفم گشته بیت الحزنم، دشمنت 4 طرف همین که همین مصرهای گوش میکنی کو یک تحلیل کرده گوش کنی، یک همین خیلی که سوره قرآن همین داملاها همین عالمان
таҳлил карда мефаҳмонанд ку ин ҳами шеърҳоя як ӯ таҳлил кунад, ягон донишҷӯён бошад, ягон олимон бошад, ин ҳами гуна шеърҳоя ғазалҳоя таҳлил карда ба мардум масалан фаҳмода тиҳанд, ба фикрам хеле хуб мешавад ва ба мардум хеле фора мешавад. Бисёриё намефаҳманд оиди чӣ ин маънӣ дорад. Душмана чор тараф мегӯяд, ин кадом душмана лоиқ дар назар дорад. Мумкин садҳо нафарҳо, ҳазорҳо нафарҳо савол тиҳанд. хоб ба ҳар ҳол الحزنم دشمنت چار طرف اجنبی و خانگیاند تنی تنها و چی نیرو صف اعدا شکنم دوست دشمن نسق و دشمن تو دوست نماست راست گویم بپرانند زی چشم و دهنم خدای بیا تو خرا گوش کنیم آقا. تاجیکم در وطن خیش چرا متهم است یا خطا رفته به تاجیک تولد شدنم همه خلقان دیگر انجمن آراسته اند در سمرقند نشد ساختنیم انجمنم گفت علامه اقبال که برخیز ز خواب بزدل گفت فلانیست مخاطب نه منم آن یکی در خم طلا سر خود کرد فرو دیگری گفت بیا مهوش سیمین زقنم آن یکی گفت غمی گاو و بز و بزغاله دیگری گفت غمی خانه و فرزند و زنم دامن کوه گرفتیم و دم مرکب خیش رفت از دست همه دامن دشت و دمنم. мефаҳмед чӣ мега? ҳамин гапош то ҳол ҳаст. То ҳол ин бадбахтӣ ҳаст. Мефаҳмед чӣ мега? بله اکا جان، ما بیره 100 بار بیشتر شنیدیم. мега ки таҳлил карда метавонӣ бародар як фикри ақидаи худро агар ки тонӣ? والا خب چونی درد مشترک همه فارسی زبانان منطقه ما است و طبعا ما بسیاری را خواندیم و برای هر بیتش ما تصویری در افغانستان تجربه کردیم که امی قسمت مثلا از افسردگی و ناراحتی دامن کوه گرفتیم و دم مرکب خیشت رفت از دست همه دامن و دشت و دمنم ای خراسان تو بگو ساعت ایرانویچ کو من از اون فاجعه چون شکوه به یزدان نکنم یا نبرم کو دیگر شعشعه دانش و فرهنگ بزرگ آنچه ما در بلخ داشتیم، در سمرقند داشتیم، در بخارا داشتیم یا مثلا در ایران امروز کو دیگر کر و فر و نعره غلغل فکنم روز و شب از غم تو گریه کنان می سوزم تو به خون غرقی و من غرق ملال و مهنم گریه من نه از آن است که درگاه هم سوخت هم نزان است که شد سوخت باغ و چمنم گریه من نه از آن است که بیچاره شدم هم نزان است که فرسوده بود پیرهنم اصلا یک تلفظ خوب فارسی که لایق داره مثلا ما اشتباه پیرهن میگیم در افغانستان اما پیرهن است گریم از آن که تو را حکم به کشتن کردند ای تو هم پایه و هم مایه انسان بودنم گریم از آن که ز بنمایه این قسمت تلخ من سخن گویم اگر نیست کسی هم سخنم گریم از آن که به ژرفای چنین فاجعه نشود خیره کس از هم نسب و هموطنم گریم از آن که دو سه بی طرف بی شرف همه میگن مشکل ما نیست به ما چی به سرم سنگ ببارند که من دم نزنم گریم از آن که تو تنهایی و من تنها تر وطنم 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 خدای من همین یک چند روز پیش یک هفته پیش یک عکسم موندم و این همی شعرم موندم که یک کم ترک چگم مردم بیدار کنم گویم نازی شعرم میمونم گفتم که مردم برادر گرامی تاجیکستانی عزیز من
дигар аз ин рӯз дигар оиди як ҳимоягарӣ суханкунӣ дигар даст мекашам, чунки марди мо ин қадар чиз нест, че гум ҷалб нест, ин қадар ҳушёр нест, ин қадар тез нест, ин қадар мардуми тоҷикистон албатта ки ин қадар якдигар кӯмаккун нест. ана ва гуфтам ки хуб имрӯз ҳама мегӯяд ки ҷони худ ҷони худ. Хуб ба ман чӣ зарур аст ки ҷони худро фидо кунам ба нафароне ки фикри худашонро доранд, фикри як умум ё ки кулли мардум надоранд. Фаҳмидед? Чӣ фоида аст ки аму масалан амун дигар давлатҳо мери онҷо депорт мекунанд, чиз мекунанд. Ана ва инами шеъра мудам, ин шеъри як репери тоҷикистонӣ аст, хеле зур гап мезанад. фарзанди кӯҳои баланд ба мо намезеба пастӣ, овоз барор баландам ватан даки ҷое ки ҳастӣ. Фарзанди ин лоиқ гуфтагӣ аст ки ба зодаи кӯҳҳои баланд пастӣ намезебад. Хуб дар ҷа мегӯяд ки фарзанди кӯҳҳои баланд ба мо намезеба пастӣ, дар куҷое ки набошӣ садота баланд кӣ. ватан ҷону тана фидо кӣ ба номус барои ватан ҷону танда фидо кӣ. нанго бурура пайдо кӣ ту да майдони набард парчама бардор то вақте да тан меҷӯша хун тани масипар душман сар нагун ҷон метам бари ҳар ба ҷабхокат ҷон метам бари қатраи оби покат мо ҳози озод гарчи дидем азоб. хулосаи намияй ва лоиқ чӣ мегӯяд, шумо чӣ хеш дуруст қайд кардед. ин қадар заҳмат мекашӣ, ин қадар додвой мекунӣ ки о бародаро, рӯз аст, рӯз равшанӣ аст. ҳамин дар равшанӣ зери бинии шумо да ҳақтона гирифтаистанд, таърихтона гирифтаистанд, забонтона дуздидаистанд, несту нобуд кардаистанд шуморо. ҳамин теле када ҳамин 93% тоҷикистона кӯзор кардаистанд. ту нафаҳмед чи ҳамин афғонистон ҳамин гуна корое аст. яъне зери ҳамин толибон шумо афғон гуфта хулоса ҳамин забони форсиам мумкин ки аз байн бардаистанд, бо дигар ҳуввияти тоҷикҳо, ҳуввияти дигар миллатҳои аз байн бардаистанд. дар равшанӣ агар ки чӣ хел лоиқ мегӯяд ки бисёриҳо эй кори ман нест, кори ман нест, кори ин рӯз кори ту нест, пагоҳ хоҳӣ нахоҳӣ пеши ту мебӯяд. як чи аст гӯ сел мегӯяд не. аввал мегӯяд ки не ба ман намерасад, ба ман не. як намуд баъд меояд ҳамин ҷамъ шуда несту нобутат мекунад ки ҳеҷ чиз дигар ба фоида намекунад. ҳамин доду фиғонам кунӣ ки ман тоҷик ҳастем ё ки чӣ немегӣ. мо як одам ҳастем, як мусалмон ҳастем. ва ин мегӯяд ки душмани дӯстрӯй, яъне он нафароне ки худро моро дӯст мегӯянд, алҳамдулиллаҳ мусулмонин ҳастем, алҳамдулиллаҳ мо мусулмон ҳастем, аз одаму аз ҳавову аз ибни иброҳиму ва ғайра ҳастем. рӯбарӯи ин гуна ҳарфҳоя мезананд ва пиш мераванд. тоҷикро аз байн бурдан дар кори бадбахтоя, тоҷикро ихӣ кадан дар кори тоҷикро ихӣ. инам хеле душмани дӯстрӯй ё хеле зиёд аст. ҳамин мо имрӯз як видеонавор кардем. иди наврӯзро туркӣ гуфта видеонаворҳое кардаистанд ки бовар кунед садҳо ҳазор лайк, садҳо ҳазор тамошобин. чӣ хел дӯсти ман аст ки вай дурӯғгӯӣ мекунад ва чизи манро аз худ гуфта пешниҳод мекунад ба кулли халқони дунё. фаҳмидед? ва афсӯс ҳамин аст ки оиди ҳарфҳо мезанӣ, баъд ҳамин чӣ хел гуфт ки байни пешонида, байни абрӯятра ҳамин милтиқа гирифта, ҳамун тапонча гирифта хулоса паронда мегиранд ва ҳамин бародарои тоҷикии худутам ҳамхелиян. ин ҳамин медурӯя то ин қадар ҳамин чи ҳастанд, аблағи бесаводе ҳастанд ки ислом на оиди ислом савод дорад, на оиди дигар чӣ. хуб марҳамат, бародари як ислом ном додааст, ислом мегӯем, ҳамин ислом медурӯяд. наврӯз мегӯем, наврӯз медурӯяд. салому алайкум. ва алайкум ассалом акай Ислам. хубед, тинҷед, сиҳат саломатед бародар?
رحمت که شما خوبین، سلامتون خوب است. زنده باشید. بعد نه همین اسلام گفته آه، خرید اسلام دیگه شدید اومدی بردار اسلام نمیتونه. اکا نوی ما اسلام اک. زنده باشید نومی بهترین. چی گپ خبر نوروز مبارک جشن نوروز میگیرید مبارک نوروز؟ اکا، ایدو مبارک. بهترین ما میدونم که در تاجیکستان هستن اقوامی که نوروز حرام است میگن در صحیفه اجتماعی تو خیلی زورزنی میکنن. خب با شما نوروز را جشن میگیرین زنده باشید. چی گپ خبر آیا دی نوروز چی میدونی باردار و آیا یگان شعری نوروزی میدونی؟ الو، گبزا نوروز مبارک اکا، ایدوتون مبارک، نوروز مبارک. سپاسگزارم تشکر. شما هم آه، نیز نوروزتون مبارک، آه، نوروزتون پیروز باد. م- آه. گبزا این سال ما اکا در نوروزی در تاجیکستان هستیم، این سال در چین هستیم. ما غریب هستیم. برای هم گفتم که با شما یک در این مسئله نوروزی گفتم یک صحبت کنیم. مرحمت. در همین شما در آلمان هست، انگلیا هستید ما فکر در میکنم. بریتانیا بله. بریتانیا بریتانیا. بله. ما ما خدمت که سال اول میشد در چین هم 4 سال در تاجیکستان اکادمی دورکنی را ختم کردم. که در این مسئله که شما در ویدیوی وطن دوستی میکنید بسیار هم ویدیوی به سطح بلند خیلی خرسان هستم که مقصد شما در همه حالت وطنتون، ملتتون، دولتتون دوست می‌دارین. بسیار خرسند میشم که همین ویدیوی شما را میبینم. دیگر از مردمی از دیگر ملت و قوم و ملت‌های دیگری که هستن شما وای اینترویو میگیریم. بسیار بلند مثلا خرسند میشم که شما چون وطن دوست تاجیکستان دوست می‌دارین، ملت دولت دوست می‌دارین. این هم خودت خیتوی ده هستی گفتی. چند قدر حوزی در خیتوی هستی؟ لابا یکا چند قدر مهلت در خیتوی هستی؟ 6 ماه میشه اکا. 6 ماه. خب 6 ماه تو با ما بگو آیا همین خیتویی وطن دوست هستن یا که نه میهن دوست انم پرچم خود رو دوست میدارن یا که نمین هسته در خونشون یا که نه؟ اکا هم خیلی وطن دوست هستن که من فکر میکنم با او به درجه ما بعضی آدم های ما به این سطح یا وطن دوست نیستیم، به این سطحی که یا هستن. نه دیده من در کدام شهر هستی؟ در لیوجو قریبی گوانجو هست. اوکی من در هنجو بودم. هنجو میدونی؟ اکا من هنجو ارومچی بیجین بوگجو با کدام شهر دیگر رفتگی بودم و در کجایی که در روسیه در خیتوی در بریتانیا در کجایی که من کتی خیتویی هم صحبت نشدم شناسونی نشدم باور کنید خیلی وطن دوست هستن و خیلی حمایت میکنن وطن خودشون. 1.5 میلیارد آدم و یکی از دولت های ترقی یافته دنیا هست فهمیدید و تاریخ خود رو وطن خود رو فرهنگ خود رو زبان خود رو حمایت میکنن. نمیگن که ای عصر 21 هست ما همه آدم هستیم. البته میگم ما همه کلی مردم های دنیا را دوست و عزت احترام میکنیم اما نمیمونم که کسی ملت ما را فرهنگ ما را تگی پشت کنند یا که از سانی خودش کنند. اونجا در تایوان مثلا یک سوال خیلی چی هست با مغولستان هست با این گپ خبرها هست. خب به هر حال شما درست قید کردید اگر که تاجیکای تاجیکستان گیریم با خیتوی مونیم خیتوی وطن دوستیشون وطن پروریشون از تاجیکای تاجیکستان خیلی بلند است و اگر که تاجیکای تاجیکستان تاجیکای افغانستان تاجیکای ازبکستان در یک سطح مونیم در همه وطن دوست میهن دوست ملت دوست ای اول تاجیکای افغانستان هستند برای ما. ممکن که یه از دیگه چی گوید تاجیکای افغانستان سطحی حمایتگری سطحی وطن دوستی میهن دوستی ملت دوستی از تاجیکای تاجیکستان و تاجیکای ازبکستان تاجیکای دیگه دولت‌های خیلی بالاتر است. در اینجا حتی با من تاجیکای پاکستان می نویسن که
میگه شما از تاجیکستان هستید، میگه ما از پاکستان هستید، آیا تو اویدی تاجیکای پاکستان خبردار هستی؟ بیا کتی ما یک همسو شم، بیا نزدیک ما، بیا خونه ما، بیا ما در خیلی زیاد نفر هسته میگوید، یعنی آگاه میکند، دعوت میکند، فهمیدید؟ و آه. افسوس که ما از تاجیکستان هستم و افسوس که در تاجیکستان قدر چه گویم، آه. البته که ما دوست میداریم، ما نمیگیم که ما بد میبینیم، لیکن ما باید مثل دیگر حکومت، دیگر جوانان و دیگر دولت ها یک پرواز، هم تاجیک باید بپره، میگن که پرواز کنه، صدای بلند کنه کی آه. هستیم چی هستیم. او برادران، امروز ما اویدی زردشت گپ زنم، یک خیلی میگن که ایت زردشتی، در حالی که همین آه. زردشت عالمش دیگه که اروپایی از زردشت آموختگی هستند. امروز یک خیلی میدونم آه. توجیه ها میگن که زردشت کی بوده، زردشت چی بود. آخه بی سواد باشی همین گپ هم میزنی؟ سواد آدمی با سوادی گپ های نمیزنه بخدو که نیچه، فریدریخ نیچه اویدی زردشت نوشتگی، فریدریخ نیچه. آه. انا دیگر عالمان پیش همون گراتوت و دیگر گراتوت یک عالم یونانی میگم، چیز آه. میشه. یه چیز دیگه که امی در روی دولتی، تمام روی دولتی که دولتی در حال حاضر وجود داره، یگونه دولتی، یگونه ملت تاجیکی که صاحب دولت است این تاجیکستان است. همه ما میدونیم. انا همین را صاحبی کردن همین مردمی خودمون درک نمیکنه که دولت داری، دولت مقصد همین دولت نه تنها برای حکومت نیست که برای اداره کردن مقصد وای باشه، همین حسی وطن دوستیشون با اون به سطح دیگر منطقه، به سطح دیگر دولت ها نرسیدن. مثال میگیره چین و دیگر همین مسئله دولت وای، مسئله وطن دوست بسیارتر همین جوانا در بین همین خودشون میفهمیدن، بسیار هم خوب هم میشید که با هم وطنشون دوست بدارن، میدانی چی؟ ملتشون دوست بدارن. درست. انا همین وطن دوستی نه تنها زندگی عادی است، ما وطن دوست هستیم، ما تاریخ دوست هستیم، نه. وطن دوستی، زبان دوستی، ملت دوستی، این بیزنس هست، بیزنس، این پول، مبلغ. همون خیتوی دا اگر که رستورانی توجیکی مثلا شویوجه دا رستوران هسته توجیکی، البته که ازبکوک شدگن اوشی توجیکی میفروشن، شوربای توجیکی میفروشن، لغمانی توجیکی میفروشن، اما نومی ازبکی کتی، فهمیدی؟ این بیزنس هست، فهمیدی؟ یک کس میگه که اوش توجیکه، اوشی ازبکی، رفتیم اونجا، لیکن در حال در حقیقت و اوشی توجیکی هست، فهمیدی؟ این بیزنس هست. مثلا یکون جدا میدره خیوم، نومی رستوران خیوم، چی در روسیه بود رستوران بود، دامی بریتانیا رستورانی هست رومی، مثلا اینجا ترکایی که از ترکیه هستن رستوران میکشن نامش رومی میمونن، یعنی جلالدین بلخی رومی میمونن. ولی چرا که استانبول نمیمونن؟ استانبول میمونن لیکن رومی، نامی توجیک رو میمونن، برای که اینجا در اروپا همین رومی، اویتسینا یعنی خیام نه یورا میدونن، یک برند میکنن، یعنی بیزنس میکنن، فهمید؟ و همین لباس مثلا بعد همین مسئله گپ زنین که بخشش نه اگه من همین لباس پوشیدگی مثلا یک مود هست، نه یک مود هست، این پول هست، این را میگیری میفروشیشه، این تاریخ است، این تمدن است، این فرهنگ است، اما این با پول میبیورد، فهمیدید؟ اما سیاحانی که تاجیکستان میروند، خیلی سیاحان اونجا پول خرج میکنن، تاریخ گفته، فرهنگ گفته، زبان گفته اونجا میروند پول خرج میکنن. اما بسیاری تاجیکستانی ما فکر میکنن که این تنها یک چیز است، خب یک تاریخ گذشته هست. نه، آدمو تاریخ گفته زندگی میکنن، آدمو تاریخ گفته خیتوی میروند، اما خیتوی تراکوبت و چی هست ایکو ارمیا با تاجیکی، یعنی چی میگفتن؟ با توجیکی نمیدونم. خب فهمیدی؟ اما چند 300 کسای چند کسای تاریخ جوی تاریخی جوی فرهنگی میروند. خب به هر حال گپ زبردار اسلام. السلام علیکم. کجا خوبین؟ خب به هر حال
раҳмати калон. Хуб, ака Ислом як дақиқа иҷозат боша, ака Ҳикмата як салом алейк небу бармегардем. бошад Имконият ҳаст? бошад ака, бошад. ака Ҳикмат, салом, дуруд, марҳамат. Хубед, тинҷед, сеҳат, саломат ҳастед? Наврӯзатон муборак, бародари гиромӣ. Чӣ гапи хабар? Наврӯза ҷашн мегиред, намегиред? Не, Чаро ҷашн намегиред, бародар? вақт нест барои Наврӯз ҷашгирӣ. Ха, вақт чӣ хел рӯзи якшанбе аст? Кор, меҳнат. Шумо дар куҷо кор мекунед? Ман душанбеда хаб рӯзи истироҳатӣ нест ба шумо? квартира ремо мекунам, устои квартира. Не, рӯзи истироҳатӣ нест Ман шумо? бояд определённый вақта соҳибхонада бояд квартираша супорам. Хуб. Не, беҳтарин. Хуб аст, бародар, хуб аст, лекин ман камтарак ба шумо фарқият дорам. Масалан, ман кор ки мекунам, ман вақти соати худро болотар мешиносам аз кор. Яъне ки ҳар гуна одам аст, ичам фаҳмидан мумкин аст. Хуб, ба ҳар ҳол чӣ гап хабар? Як наврӯзӣ кат, ягон шеър донӣ, як табрук гӯш кунем неки. Хай ҳамаро табрик. Қайти омада праздник. Бо чӣ гемака? Муаммоқа медодем. Нарафти ягон наврӯзӣ охи ягон ҷо? Кора ёхи мегӣ. Охи хонаман 520 Наврӯз як рӯз нест. 520 километр ай. Хонаи ман 520 километр ай. Чӣ хел? Ай душанбе то Исфара. Исфара душанбе омадӣ кору фаъолият. беҳтарин бародар. Шумо да муваффақият бародар. Хонаобод бошед, зинда бошед. Ягон сухан дошта бошед, марҳамат сухантон нагӯед. ё ки хоҳиш бошад, ҳоле ё ки ягон гуфтем ку даъват бошад. мақсад ай худо мода ҳамин маладёш, ҳамин бачаҳои маладёш ҷавонон ҳаракат кунад, ҳамин тоҷик қатъи маҳалчагӣ гум шавад. ҳамин чиза распространят каранда кор. Ози Тоҷикистонда чӣ бисёрай ай Исфара ё ай вилояти Суғ мебиёд будик мекунад. Ай иш мебиёд ту Куллобӣ, иш мебиёд ту Душанбегӣ. Ананин чиз бисёр распространение шудисай. Ин ба фикри ман ақида мада ин ҳам нездраве мисл хай ман аз синфи 1 то 2 хондагим. Ман наметавонам даш усуш чихе. Ақида мада амахе ки ин нездраве мисл да. Як маҳалчагӣ аз ҳисоби ҳамона пас мерим ояндада. Бояд мо дурӯж набошем. Бояд як камбағал тоҷик даст ғалти даст дароз кунем, аталкавот накунем. Баъд ҳамин душмонкунӣ ай забонамо равад. Ин рӯз нитошто ин чизи безеб. Рӯзи қиёмат мо ай забонамо мебурад ин душмонкунӣ. Бачаҳои ёш, як падар модаро бисёреш ҳаминҷода мегузарам. Хай мо бепадар бемодар калон шудем. Падар модар надоштем. Очата фалон кунам. Ҳамина пешша бояд падару модар даънашда занад ки кӯдака ин корро накунад. Омӯхта мешан ҳамина. Дуруст. Зинда бошед бародар. Суханро дониста гӯй, то ки дӯстро душман нагардонӣ. Ҳарфиҳои бетаҳаммул ошно бегона мегардад. баъни одам аъзои якдигаранд, чиофариниш як гавҳаранд. Чу ӯз бадар орад рӯзгор, дигар рӯзҳоро намонад қарор. Ман 100% бовар дорам ки мардуми суд ин қадар ҳақоратчӣ, ин қадар бадсухан нест. Чунки худам аз суд ҳастам, дар Душанбе бузург шудагӣ ҳастам ва дар шаҳри Душанбе хеле зиёд аст. Ман намедонам чӣ сабаб бошад, мумкин ки одамо аз ҳадди бад сер шидагӣ бошанд, аз ҳадди бад кӯчагӣ шидагӣ бошанд. Ман намедонам чаро аст, лекин дар ҳақиқатан дар шаҳри Душанбе як маданияти сухангӯӣ хеле чизи паст аст. фаҳмиде, дар дараҷаи паст аст. Ман медонам ки мардуми Хатлону Бадахшону ҳамин деҳотиё
اینقدر سخنهای خوشبوی خوشرنگ هستند خیلی معامله خوب کتی حرف میزنن اما در شهر باشد من نمیدونم وای یگان جای چی سببش باشه من درست گپ نمیدونم که همین چی شما گفتید حقارت با همین محلگرایی خیلی زیاد است خداوند کریم روح این بدبختی گیرد با حرکت میکنیم که جوانانی ما حرکت میکنیم دعوت کنیم تو که از این گپ چیزاشون دست کشن و ما البته دعوت میکنیم که پلیس باشد مقامات درو روح این همین چیزا گیرن کسی که حقارت میکنه کسی که بودیک میگه گفت سور میگه چیز دیگر گپ خبرو میگوید اونها رو به حبس کشن به جوابگری کشن چون که اگر که به جوابگری نکشید این بدبختی دوام دادن میگیرد یا که در شهر دوشنبه باشد در کجایی که نباشه یک پاترول خیلی که هست که پاترول تعلیمی همون بچه رو قپیدن نزد پدر و مادرشون برده فهموندن در کور است که او به سواد او به منطق بگی فرزانتا یک تعلیم بده اگر که تعلیم نده خواه یکون جدا ما تعلیمش میتیم فهمیدید این همین است اگر که سخن کت نشه خب با روح دیگراش هست است و این همی ابلغی این همی بیسوادی یک بهونه میشود که در دیگه دولتو ما پس میزنن یکی با ما احترام نمیکنن و با ما سخنی خوب هم نمیزنن فهمیدید سپاسگزارم برادر شما رو افتاده نشد یک سخنی دیگر یک بخشش زیاد همین مسافری دیم بله مسافری دیم هر یک توجیک باید چیکار کند توجیک دید یا کار قطعی داند تامین کند یا هنر یاد گیرد درش کار کند توجیک از تلقیت نکند بازی چیکار میکند وای فلان جاگی من قطعش کار نمیکنم وای فلان جاگی من خیلی میکنم بعد توجیک دو زورگی میکنن یک توجیک بیچوری طلپا نپدر میکنن و وقتی که یا روز میبیاد دوخ نمیکند گپ زند باور کنید برادر من فهمیدم شمایا من این گپ خبرهای خیلی خوب میدونم و آدمی که از خدا میترسد از هیچ چیز نمیترسد من همین را 100% دقیقاً گفتم میتونم که مثلا همین ما غیر خدا در دو جهان یار نداریم چیزی از جورابک شما رو شعرش میمونم در این حقیقت است در دو جهان ما غیر خدا یار نداریم و اگر که آدم خدا ترس بسد از هیچ کس از هیچ چیز یگان وقت هیچ وقت نخواهد ترسید و من که در روسیه بودم به نام الله من تو حال خد عمر همین از امروز هستی پگه نیستی دیگه تن دادن در کار است فهمیدید ما انتخاب کردن نمیتونیم کی ما میریم یا که وقت ساعت همون نمیدونیم اما میتونیم بدونیم که چی گونه ما میتونیم خلاصه از این دنیا براییم فهمیدید مثلا این همین رئیس جمهور نه امام خمینی در ایران کشتن شه مثلا وای میتونست که بگریزه یگون جو محکم شود که نیوان شه لیکن وای میدونست یعنی انتخاب کرد مردن شه به همین گناه راه فهمیدید یعنی شهیدی فهمیدید و این شهیدی بهترین راه است و اول آدمی خدا ترس اولش که حقارچی نمیشود آدمی خدا ترس بدگوی نمیشود فهمیدید آدمی خدا ترس این گناه محلگرایی نمیکند این همین است آدمی که از خدا نمیترسد او محلگرا است او حقارچی است او بدگوی است برای که خداوند کنم دین اسلام با ما روی کرد با آدمی که باور کنید چه خودش میگه وای بغیر از سخنهای خدا یگون چیزا چه میگن لیشنی یعنی از خودش نمیگوید فهمیدید فقط با دعوت خوبی با دیرم مند کردگی از کسی که بعد گپ میزد و از ما نیست خب به هر حال برادر خدا ترس باشد امیدوارم که شما البته که آدم بهترین هستید با شما موقت با کار و فعالیتتون ما یک آدم مثل شما هستیم یک شما مثلا کار کرده استید ما یک وقت پیدا میکنیم و نمی روح را دعوت میکنیم و امیدواریم که کسی که بشنوده بفهمد و چی میگم
صفری نه چی میگم صفری چی میگن که آدم‌ها خیلی در صفی شیرانی تو شیردیلون یعنی عقابدیلون هستن کو بسیارتر شود در بین توجیکان مثل همین بارداران افغانستانی یعنی توجیکای افغانستان بچه‌های همین افغانستان که ورکنت همصحبت میشید نه حقارت نه چی فقط همین شیردیلی فهمیدید تشکر زیاد باردار زنده باشید خدا خونه آباد کنه تونا یگان خدمت باشم و ده همه جای با خب باردار شما خب مال الله نگهبان باشد شما را زنده باشید همه کسب کاراتون ده الله قوت یاد شما ده تشکر سپاسگزارم شما رحمت های کلام برای صحبت شما هم نیز باردار زنده باشید ابو شیر خدا مرحمت ابو بکر یا که ابوی تنها هستی نیستی خب السلام علیکم به همه کل مردم تاجیکستان به صاحب لایف و علیکم السلام خداوند افغانستانی هم نعمتاً هستن نگهبان توجیکای افغانستانی هم هستن مرحمت من گب زن برادرم لایف شما را خیلی بود مقصد لایف کنه یکم بار دیده سما همین ویدیوهاتون همه دیدم گفتم یک بار بدرم یک سلام علیکم خوب کردید بهترین کردید چرا نه سلامی قرض خدا است میگوین آدما خد درمدید سلام علیکم با شما هم موافقی باردار خورسندی در این روزی نوروز در این روز عید فطر البته که دو سه روز است نوروز هم دو سه روز است خب چی گپ خبر باردار از کجا هستید چی پیام دارید آیا یگان شعری نوروزی میدونید یک خرسند کنید آیا نوروز جشن میگیرید یا که نه زنده باشه سلامت باشه گبزه باردار گبزه تشکر زیاد خب باردار با فکرم صدای من با شما هم نفهمید تبریک باشه با کل مردم تاجیکستان هم تبریک باشه زنده باشد اکا جان اکا ابو زنده و سربلند باشد یگان بو سخن باشد بو چیز کنید البته که دعوت میکنیم گپ میزنیم باردار یکی پورا نرفته است صدای من یکی نفهمده است نمیدونم خب به هر حال همینجا استید نه سیویازم سوز نبود همین را میگم بله همین علاقه سیویازم سوز نبود خب گبزه خب گبزه باردار علاقه یعنی علاقه سیویاز میشود علاقه را در همین قزاقستان هستم گفتم یک 4 تا گپ زنیم مردم تاجیک خونه یک سلام علیکم زنده باشید با همه مرحمت شنوندگانم باش نوروز صدای من میاد بله یا بچه گبزه گوش کده استیم تا واقعی زنده و سربلند باشه که دیگه چی بگم خدا مددگارتون در کجایی که نباشید سربلند باشید باردار توجیک در دنیا باید سرخم نباشد باور کنید توجیک باید در سرخم کدام راهی نباشد باشه موفقیت اقبال و زنده باشید سپاسگزارم خب السلام علیکم عبدالله فایق برادر یکم گپ باشه یکم خدمت باشه ما دمیجه هستیم تشکر سپاسگزارم بخشیش اگر اجازت باشد یک وای میکردین در همینجا قطعی ما در اتاق بچه های افغانستان از پنجشیر است اگر میگن قطعیتون هم صحبت شدن شما وای میتونید قطعی هم گپ زدن یک تبریکاتی وای داشت است به شما مرحمت خوی گوش کردستیم چرا نه کی از اسلام تو گفتی اسلام خب حوز اکای عبدال یاد دقیقه انتظار شاید همین بچه حکیمی گرامی درود یزدان سترک بر شما بود و امیدوار هستیم که تمام مردم تاجیکستان خوب و تندرست و سرحال باشن
من فقط به دو دلیل اینجا بالا آمدم. دلیل نخست بگذاریم که از شما یک خراسان سپاسمند باشیم به خاطر صیقلکاری، روشنگری، آینده‌نگری و روشنگری که کنون شما در سامانه های اجتماعی میکنین بی دلیل، بی مانند، بی نظیر است. دمتان گرم. اکد دمت گرم و شیر مادر حلالت باد. دوستان عزیز، این مرد بزرگ واقعا یک انقلاب تایتانیکی و سترگه که است در اینستاگرام البته برا انداخته و تمام متون و داده های فرهنگی، تاریخی، هویتی پارسی زبان ها را، خراسانی ها را و تاجک ها را در سراسر گیتی انعکاس بسیار به شکل عملگرانه و به شکل بسیار پسا ساختارگرانه که از تفویض میکنه که در ذاتش بی‌بدیل است. من اگر نزدیک بودم دستایت میبوسیدم و واقعا من صمیم قلب میگم اکا جان، من تمام کارکردهایت که هست زیر ذره داریم و بی حد مردم داری روشن میکنی و برای تامین عدالت ما از دو گزینه باید کار بگیریم، هم قلم و هم تفنگ و خودت یک قلم سالار هستی و ما به این پندار هستیم. البته حوزه تمدنی پارسی زبان ها به ویژه خراسانی ها که از هر 3 دهه یک قهرمان میزایند و به این دلیل هم که از من واقعا حس خیلی قشنگ دارم که شما کارهایتان در سامانه اجتماعی به شکل منهجی، به شکل سامانمند، روشمند و خیلی دقیق که از پیش میبرین و این مایه دلگرمی ما هست. البته ما انگشتمار از تاجکستان قلم سالارا و دیوان سالارای داریم ولی خودت واقعا بی‌نظیر هستی. دمت گرم. به ویژه کارکردهای در اسکاتلند و اون نواری را که شما تنظیم کردین، اون مستند را که ساختین از دکتر بیری و کارکردهای گلستانی و همچنان کریم که از انعکاس دادین، واقعا در خور ستایش و خیلی خیلی اونجا افتاده و ما هم توانستیم او را بچرخانیم، بگسترانیم و سپینش بکنیم و خیلی عالی است. و همچنان کارکردهایی که در همین اواخر انجام دادن در لندن و مصاحبه هایی که در رستوران ها انجام میدیم برای روشنگری. البته تمام تاجکای خراسان، تمام تاجکای دنیا این بی‌نظیر است یعنی در حدش و شما هیچ حدی را نمیشناسین و هیچ محدودیتی هم که از برایشان. همون بغل کشی که با یک تاجک خوجندی و کلابی و دوشنبی و سمرقندی و همچنان دوشنبه‌ای میکنین، همون برخورد با یک هراتی و با یک کابلی و با یک بلخی و با یک پنشیری و با یک تاجک، این در حد خودش که از بی‌نظیر است و خیلی مردم دوست داره. این یک. دوم دیگه چیزی را که من میخواستم بگویم، این مهم است، نوروز است و تمام نوارهایی که در تاجکستان نشر پخش میشه و 72 نوار که است تا اکنون که است ما بیننده بودیم و اون را که از همگانی ساختیم و یکی از خوبترین جشن‌ها من فکر میکنم که از امسال بود و پیام خیلی نغزی هم که از رئیس جمهور تاجکستان و رئیس تمام تاجکای جهان که است امام علی رحمان داشتیم و فرهنگ سالاری را در مرز انجام گذاشتن که در حدش بی‌نظیر بود. بچه‌ها واقعا بی‌نظیر بود. بخش هنرهای زیبایش، بخش مسلکی خواندن و همچنان که از اطفال و هنرنمایی و فرهنگ سالاری و اینایش همش عالی و همش که از نغز و تنج و گیرا و قشنگ بود و این باید از بیشتر انعکاس پیدا بکنه تا فرهنگ تاجکا و پارسی زبانها و خراسانی ها و ایرانی های شرقی و در ایران بزرگ که از بیشتر انعکاس پیدا بکنه و انشاءالله در بخش ترجمهش هم که از ما کار کرده روانستیم و نوارهای خودت هم که از ما از طریق خراسان انترنشنال نشر پخش میکنه بدون اجازت، ببخشی و کار دیگه که خودت بکنی عالی است برای بارگذاری که است اون ستنگت باز مانده. دمت گرم که جان. یعنی آدمی هستی که برای خودت نمیخوایی، برای دیگران هم میخوایی که این فرهنگ رشد بکنه. دیگه به هر رو ما امین دو پیام بود برای شما، خواستم وسیله شوم. دمت گرم. هر وقت که لندن بخیر آمدی
انشاءالله میشه از نزدیک باز بشینیم به گفته تاجیکا چق چق بکریم آشخوری بکریم. دمت گرم اکا جان، زنده دمت گرم. باشید، سپاسگزارم. خانه آباد باشید. نوروز شما هم صمیمانه تبریک. انا بهترین سخنان. خب برادر چه من گفتم آخران روز یک مرد آمده است میگه که در تاجیکستان دیکتاتوری ایواز باید کنیم. بس من گفتم که اگر که شما خواهید که جهان رو ایواز کنید اول از خود سر کنید. یعنی هر یک تاجیک اینقدر خواهد که تاجیکای دنیا با هم باشند، سطح زندگی دیگر باشد، سطح فرهنگ شناسی، سطح تاریخ شناسی، سطح کلی همین چیزای زندگی دیگر گونه باشد، اول از خود سر کند. فهمیدید؟ اینجا امام علی و دیگر کاردار نیست. یک رئیس جمهور است که مکتب بنا مثلا میکنن، چی گونه در طالبه یعنی طلب علم در اونجا میخوند، ای از پدر و مادر و از خودی ما وابسته است. مرا یگان نه امام علی نه رستم نه دیگر تعلیم دادگی نیستن. من خودم پدر و مادرم تعلیم دادگی هستن و خوب میشد که هر یک تاجیک، هر یک آدم از خودش سر میکرد. و ای برادر تشکر زیاد. ما البته که با شما هستیم، ما تمدن خود رو، فرهنگ خود رو هیچ گو از یاد نمیبریم. و من نمیدونم چه شما تمدن خود رو از یاد میبرید که تمدن تاجیکان اوخی تاجیک کار کدگی که هیچ کس در دنیا کدگی نیست خیگیریم. فهمیدید؟ همین آدمو کم ترک بخونن. اگر همین تاجیک کم ترک کتاب علمی بکشد بخوند، میدوند که ابن سینا کاری که کرد در اروپا پس کردن. فهمیدید؟ او اروپایی از ما یاد گرفتن، از ما، از تاجیکان، عربان از ما یاد گرفتن. امروز در ازبکستان مرکزی رشد اسلامیک شدن و مرکزی رشد تاجیکان است. فهمیدید؟ این خیلی بگیریم برای که ابن سینا، البخاری، امام ترمیزی، امام غزالی، بیرونی، خوارزمی همش تاجیک بودن. تاجیک، همین ماتماتیک، همین تاجیک، الجبر تاجیک و خیلی. فهمیدید؟ اگر که ما همه بدونیم، کم ترک روشن کنیم، کم ترک با دیگر مردمان با کم ترک بهتر بگوییم، باور کنید سطح زندگی هم دیگر میشد، کار فعالیت هم دیگر میشد، با سخنگویی هم با دیگر خیلی میشد. فهمیدید؟ مثل آدمای ناشناس که ما که هم صحبت نمیشد، میگن که او این مردمی با علم و با فرهنگ است. فهمیدید؟ مثلا از جنگی امریکا و اسرائیل بر ضد ایران رفته است، ببینید چگونه در تیک تاک گفتم گپ میزنن، میگن که یا مردم فارس هستند، یا ونزوئلا نیستند، یا عرب نیستند، یا هزار ساله ها تاریخی بشریت دارند. این گونه خبرها پیچیده است. فهمیدید؟ برای که جنگ رفته است، بسیاری آدما معلومات گفته استند اوید ایران تا امروز معلومات کم. اما دولت های اروپایی، امریکا مردمش میگفتن. چرا آنها میگوین؟ چرا ما خود با آنها پیشنهاد کردن نمیتونیم؟ ما باید پیشنهاد کنیم. اگر که شما بخواهید که شما را صداتون فهمند، صدای بلند کنید. اگر که صدای بلند نکنید، شما را چی میفهمند؟ اگر که گشنه باشی نام بته بگو، اگر که نگوی کی بت نون میتیه. اینمو صدا بلندی با شما هم نونتون میبره، هم نومتون میبره، هم دیگر چیزها میبره. فهمیدید؟ خب به هر حال سپاسگزارم. اکا جان، ما دو نقطه دیگرم قبل از اینکه خداحافظی بکنم اضافه بکنم. مرحبا. یکی کتابی است از ریچارد فولتز. بله. پروفسور لالزاد تو را ترجمه کرده در دانشگاه سواد یونیورسیتی و ما لانچ یا معرفی کردیم به نام تاجیکان ایرانی شرقی هستند. اون کتاب من باور دارم خودت خونده، ولی من فکر میکنم که اینمی کتاب بیشتر معرفی شوه و تاجیکای ما این کتاب باید بخوانن. من فکر میکنم یکی از زبده ترین کتاب های در تاریخ تاجیکان نوشته شده. اون پروفسور دانشگاه هاروارد است، دانشگاه هاروارد و شرق شناس برشونه. و کتاب دیگری است که در مورد ایران بیش از 13 کتاب از ریچارد فرای هست. ریچارد فرای که تقریبا بیش از 50 سال عمر خود پیرامون ایران شناسی و شرق شناسی که از سپری کرده و وقتی که میمرم پیشنهادش همین بود که مرا در اصفهان گور بکنه. و همسرش هم که ایرانی است و مکتب در کابل میخونه، لیسه هویه. قصه بسیار طولانی داره و بزرگترین تینگ تنگ ها را
و مراکز پژوهشی را در سراسر گیتی ایجاد کرد که عمرش یعنی خداوند تعالی البته روحش شاد داشته باشه، دانشگاه هاروارد، دانشگاه یل و دانشگاهایی که در فرانکفورت و در برلین این ایران شناسی و البته ایجاد کرده. ادبیاتون بیشتر باید از کالبد شناسی شود و تحت مراقبه کنکاش قرار داشته. این یک. دوم دیگه یک مسئله دیگه است، ما نمیخوایم که اینجا بحث سیاسی بکنم. بعضی از تاجیکای ما و شما میآیند و نظام کنونی را که هست نقد میکنن. هیچ کس کمالگرا نیست، هیچ کس بچه کمالگرا یا پرفکت مطلق نیست. هر کس که هست یک خب داره. وینستر چرچل میگوید مردم سالاری بدترین نوع نظام هست، اگر از این شما بهتر دارین پس بیارین. اینمی چیزی که در تاجیکستان از بچه ما را باید تبجیل بکنیم، تکریم بکنیم و در مورد اصلاحاتش بکوشیم. بله اصلاحات به گفته جیمرون این امر ضروری است، ولی ما بیایم به اصطلاح بگوییم نظامی رقم شوه و مسئله اسلامی و مسئله سکولر، اینا به درد ما نمیخوره. اکنون چیزی که ما داریم اینمی را اصلاحات بیاریم بچه. اینمی را باید از ما 30 سال میشه تاجیکستان بیبی است از منظرگاه ماکرو پالیتیکس. بیبی از 30 سال ولی توانست سر پاس داد شوه. شما باور بکنید من 7 سال شده نوارهای تاجیکستان را گوش میکنم، 5 سال که از جوانتر شدیم. کیف میکنم، حال میکنم. میفهمی؟ میبینی که زیبایی تاجیکستان، ولی ما جوانها، ما تاجیکا، ما پارسی زبانها از علم و معرفت و کارشناسی و سماجت و شجاعت و متانت خود بسا بزنیم و تاجیکستان که از بسازیم، خراسان بسازیم، ایران بسازیم. نباید بگویم او ولی ما میخوایم این گونه که از تغییرات بیاریم، او امام علی رحمان که از این گونه است. دوستای عزیز، اصلاحات به گفته جیمرون زمانی که است کارایی پیدا میکنه که ما یک کاری را آغاز بکنیم و در داخل سیستم نقد بکنیم. نمیشه فیرای هوایی از لندن، از امریکا و از برلین بکنیم ولی اون کسایی که در داخل تاجیکستان هستن بیچاره زحمت خود میکشه. من باور دارم اختلاس وجود داره، من باور دارم که از اونجا گپایی هست، ولی اینا به گپ نمیشوه. اینا همش به تخصص گیرایی میشه، به شایسته سالاری میشه، به شفافیت میشه، به عمل گیرایی میشه که ما بتونیم اصلاحات بیاریم. بچه این نعمت الهی است برای تاجیکستان که از خداوند تعالی عطا کرده. این نعمت نباید ما به سادگی از دست بدیم. شما با شکر نعمتت افزون کند بچه. باور بکنین که خیلی مهم است. ما در یک برهه از زمان حساس قرار داریم و نباید که از این فرصت از دست بدیم و خدای ناکرده بیایم همه چیز که هست خرد خمیر بسازیم و نقد به جای بکنیم و این به نفع ما مطلق نیست. همین دو نقطه را میخواستم اضافه بکنم و تاجیکستان به پیش و خراسان به پیش بچه. ممنون. زنده باشید، زنده باشید، زنده باشید. سپاسگزارم. در اینجا در فیسبوک نوشتن که سلام برادر، ما هم با گفتی برادر افغان همراهیم. سخنهای ما را گفت از فرصت استفاده برده همه فارسی زبانان را با عید نوروز مبارک میبرم. در یوتیوب گفتستان ای افغان نیستن کس. من خراسانی هستم، من افغان نیستم. ما نه افغانستانی هستیم نه افغان، ما خراسانی هستیم. من از پنجشیر هستم، از شمال خراسان هستم. زنده باشید برادر. دمتان گرم. شب و روزتان راحت. خراسان به پیش. سپاسگزارم. سولیو یک دقیقه انتظار میشی. همه اسلامی برادر از خود خطای نوشته است. من میدونم که در خطای این نمیدونم چی گونه تیک توک به فکرم وی پی این کتی در اومده است، برای که در خطای وجود گوگل و تیک توک دیگر برنامه خودشون هستن. اسلام برادر مرحمت سخن تا دوام ته، پس با سولیو ده برمیگردیم. اسلام هستی همینجا؟ اسلام نباشه پس برادر سولیو کتیکا میزنه. اکا الو مرحمت گوزن. الو آوازم میاد اکا؟ بله بله میاد. گوزن او
دخیتای هستن دخیتای VPN کتی میدونم برای که در تیک توک سلام سلام برادر گرامی مرحمت سلام عید شما مبارک سال نو شما مبارک زنده باشید سال نو شما مبارک عید نوروز شما مبارک عید فطر شما مبارک برادر تشکر عزیز دلم من از افغانستان هستم برادر از موبایل از اکانت اسلام هم کلاس یا هم کورس هست زنده باشید بهترین شما کجا زندگی میکنین یا ما در بریتانیا هستیم برادر خوب است ما از افغانستان هستیم از اموتاقی دگام داریم ما از پنشیر هستم بهترین برادر بله چی گپ خبر تو جشن گرفته ست نوروز یگون شعری نوروزی میدونی برادر ما خو فعلا افغانستان خو جشن نوروز نمیگیرن بله و اینجا هم دیگه در درس مصروف هستیم عزیز دل خب نی هاو تا چنتی هاو واو ما یک مو داخته بودم بعد یک هم خیلی کلمه را ای اساسی و لیو نی هاو نی خنشوای و آینی اینجا ما یک بچه را میبینم با شوخی میکنم ده همه یک خنده شوخی میکنم ای نی هاو نی خنشوای یک بچه را میگم ای میگه you're gay نمیگم ما شوخی کردم با میگم نی هاو نی خن پیاولان او سی انا بعد زبان دانی جهان نیشو و آینی ده بله خب کم همه چیز زبان я знаю русский язык بهترین это очень хорошо زبان دانی جهان دانی فهمیده همین حرکت کنید همین داخلی که هستی اونجا با فکرم دیگر چرا هم هستن یعنی دانشجویان هستن همین کم از هر گونه زبان کمچی یاد بگیرید فهمیدید بهتره میشه برای که چند قایی که زبان میدونی انم با فکر کردن دیگه گوناگون میشه فهمیدید فکر کردن کشوتر میشه و خودت یک میشینی حلوت میبری که او ما ایرا میدونم فهمیدید بعد ما که سر کوچه میگشتیم یا خیلی میگن که خیلی میگن که او را بی با زبان خودش که گپ میزنن بعد میفهمی چی گفته است میفهمی بعد بو خندت میگیره خلاصا خب زنده و سربلند باشید برادر با شما موفقیت زنده و آباد باشه خانه آباد باشه با درس‌های شما با کلی کار و فعالیت شما موفقیت برادر همین دوستی را اینمی رفیقی سخت قپیده پیش برید برادر ما چه فهمیده تا ما توجیکستانی شما توجیک افغانستانی ما یک خون هستیم ما یک آدم هستیم ما یک همزبان و همدین و همفکر هستیم برادر ما باید کوشش کنیم که نمی چیز نکنیم خلاصا فقط با پیش بریم شد یکان سخن باشد مرحمت گوزه برادر با یکان چی باشه قربان شما سپاسگزاریم از شما و از برادر تاجیکی ما اسلام که زیاد کمک ما میکنه در این برات ما یک سیاست شناس است و ما اینجا هم کورس هستیم بله بهترین تشکر از شما و از اسلام جان فقط گفتنی همین ماست که گفته تاجیکستان با پیش زنده باشه تاجیکان این دنیا با پیش برادر خانه آباد باشه تا بازدید نوروزتون مبارک برادر تشکر نوروز شما مبارک بخیر خب DNS 888 سلام درود برادر خوبه تینجه صحت سلامتت Apparently you can go from 0 to a complete DNS باشد نباشد دایجو DNS نیست با فکرم زرتوشت نوشته ای زرتوشت برادر سلام و درود پرسیم درود بر شما امیدوار هستیم خوب باشین هر جایی که هستین سلام میفرستم به دوستایی که بالا هستن و شنونده هایی که پایین هستن سلام شاید کمی پایین باشه یک جا هستیم جای مناسب نیست شما را دیدیم خواستیم یک درود بفرستم سال نو بر شما خوش استباد بگویم امیدوار هستیم خوب باشین هر جایی که هستین تو ویدیوهای تاجیکستان اتفاقا دیدم خیلی زیبا تجلیل کردن متاسفانه ماها
دیگه فرصت نداشتیم که در کشور خود تجلیل بکنیم، ولی در دنیای مهاجرت در سهم خود یا در خانواده خود این مسائل سنت نیاکان خود به جا آوردیم و در خاطره جمعی ما هست. امیدوار هستم خوب خوش باشین. خیلی خوشحال شدیم. بازم سال نو شما خجسته. زنده باشید برادر، خانه آباد باشید. تشکر زیاد، سپاسگزارم. بهترین برادر، شما از کجا هستید و این حال در کجا قرار دارید؟ من هستم از شمال خراسان است، افغانستان جل. بهترین برادر حوزه توجیکم من. بهترین برادر، زنده و سربلند باشید. البته که خیلی چیز است، خب مهاجری همین است. مهاجری دردی سخت است. یک از من میمونم همه کی بودمش، مبارک شو مهاجری غریبی. آها غریبی. میدونی همین شعر گوش کرده هستی؟ شاید شما از میمونم گوش که برادر، این مبارک شو غریبی یک شعری بهترین خوندگی است. این شعری کنه است، درد سخت است، اما خیلی خوب است. درد سخت است. ما هم غریبی هم. سالی 90 چندم چکدگی است در جنگ شهروندی. ما چند سال شد؟ 10 سال 20 سال شد که غریبی یک خواندن است از خانم فیروزه است فکر کنم که شهر خالی خانه خالی که میکنن. بله او دیگر است. این همی من نویستم در جا، این همی رم بکن گوشتی خیلی خورم از شروع خیلی خوب دارم. حتما چرا خیلی شعری خوب است برادر، تو رو گوش کن. بسیار سپاسگزار هستم از اینکه برام این آهنگ گذاشتین. خیلی خوشحال شدم. زنده باشید برادر. اینجا یک خوب برای خود مودم این شعری خیلی کنه است. جورابک مرادوف تاجیکم من میگوید. تاجیکم من با وطن هم جان هم تاجیکم. خونی من خونی نیاگانی من است، هم نجاتم با تهمتن تاجیکم. تاجیکم من تاجیکم، با وطن هم جان هم تن تاجیکم. تاجیکم من تاجیکم، با وطن هم جان هم تن تاجیکم. باز میگویم، تکرار میکنم، هیچ وقت رو افتاده نشوید و از زبان خود، فرهنگ خود، تاریخ خود دست نکشید. باور کنید این تاجیک‌ها بهترین تاریخ دارن، بهترین آدما هستن و آدم همین تاریخ تکرار است. فهمیدید؟ خواهید نخواهید یک روز می شود که با تاریخ تکرار می شود و درست است. این خیلی از دنیای نمین است. باور کنید تکرار می شود همه چی در زندگی و البته که امیدواریم که ما از تمدن خود، فرهنگ خود، تاریخ خود یک عبرت گرفته با
تکرار میکنیم شا و ما یه چیزی که گفتم خب به هر حال سپاسگزارم برادر زرتوش، زنده و سربلند باشید. در امان خدا و نوروزتون پیروز بود. قربانت هر آقای روزتون حکیمی نوروز. عزیز. میخواستم اگر فرصت باشه که یک سوال داشتم از شما مرحمت. جانمی، در مورد تاجیکایی که وضعیت تاجیکایی که در سمرقند و بخارا هستن، اونا در چه وضعیت قرار دارند؟ از نظر محدودیت‌های اجتماعی آیا نسبت به گذشته بهتر شدن یا نه؟ سوال کمی سوال دشوار است. در قسمت زبانشان یا مثلا آزادی نداشتند یا مثلا اگه برادر خودتون یک بار به همین سوال من سوال دانه با میگویم بینید ده برادر، زبانی که هزار ساله ها زبان دولتی، زبان ملی این منطقه بود و یعنی 100 سال 100 سال نه کم نه زیاد 100 سال پیش این زبان ها دیگه گفتن که از بین بردن شد، منع کردن به این زبان حرف زدن. در سمرقند، بخارا، در سمرقند، بخارا گوش که ایره اینمی چیزی که میگه این است. من سمرقندی به میخانه‌ام، من سمرقندی به میخانه‌ام، اون سمرقند گشته از غمخانه‌ام. انا گوش که چی میگه؟ در سمرقند و بخارای شریف چنده کثیف مکتبی تاجیکی را در بسته‌اند، مخزنی تاجیک را دزدیده‌اند، سینه تاریخ را ببریده‌اند. در سمرقندی سمرمند از غروری تاجیکی ترسیده‌اند. در سمرقند و بخارای شریف بر تاجیکان داده بس حسنادهای زورکی، بر جگرگاه نموی آریان زخمها زد کاردهای زورکی. ای دل و جانم سمرقند، ای دل و جانم بخارا، تاجیکستانم سمرقند، تاجیکستانم بخارا. در حالی که زبان تاجیکی زبانی یک گویم که دولتی لااقل زبانی دوم شود، بعد حال دیگر می شود. حاضی زبانی تاجیکی اگه قدرت در ازبکستان ندارد، یعنی قانونی در سر کوچه یگان مغازه ها با زبان تاجیکی گفته نمی شود، یگان کوچه را با زبان تاجیکی گفته نمی شود. خب دیگه چی واسطگی است؟ هیچی واسطگی نیست به فکر من. خب یک معامله تاجیکستان و ازبکستان خوبتر است، تمام دیگر، اما دیگه یگان چی واسطگی نیست به فکر من. یک خانمی بود شاعر است، نکهت فکر کنم نکهت دستگیر ساده است یا شو، از سمرقند رادیوی VOA آمریکا کار میکرد. باز اونجا ما از طریق شاعر است، اونجا از طریق میدیا یا اینترنت وقتی رفتم جستجو کردم داره فعالیت میکنه. بعضی مثلا راهنمایی میکنه، مثلا اطلاعات میده از وضعیت چی؟ بسیار محدود هستند تاجیکایی که در اونجا فعال باشند، مثلا اونا هم کسا هستند که بیرون هستند. روحش نبردار میگیرن، روحش خیلی خوب میگیرن، نمیمونن که یک صدای بلند کنن برادر، نمیمونن برادر. اینم یک تاجیکستانی همون سمرقند رفت، یک ویدیو نار گرفت و در آنجا قید کرد که تاریخ سمرقند به تاجیکان تصویر کرده نمی شود. میفهمی چی میگوید؟ یعنی حقیقت است. آخه به تاجیک نه سمرقند بود، نه بلخ بود، نه بخارا بود، نه ترمیز بود، نه فرغانه بود، نه کابل بود، نه هرات بود. همین تاجیک نبود در اینجا، نه کابل و نه هرات و نه پنجشیر نه دیگر شهر بود. نه به تاجیک تصویر کردن نمیشد. فهمیدید؟
و خب این میگه که به توجیکون در اینجا چیز کردن نمیشود، تصویر کردن نمیشود که گرفتن بستن شد، گفتن که تو اینجا دیگه ازبکستان نبیو، گفتن شد دیگه فهمیده. خب گپ در شما درست است، مگر این نظم موجود اگر روز برهم بخوره شما میدونید سمرقند و بخارا شناسنامه تاجیک است. همه امیدوار هستم که یک روز که اونا ما بتونیم پس دوباره جایگاه خود پس دوباره به دست بیاریم. وقت ساعتی خودش کتی بردار کاری نمیشتگی در این دنیا نیست. خب به هر حال این خیلی خوشحال شد. این همی گپ است. زنده باشید برادر، تشکر زیاد. خیلی خوشحال شدم، وقت شما رو میگرفتم ببخش. هیچ گپ نه، یگان وقت نگرفتم. من این شعری از آشد دوام گوش میکنم، با انتظار میشم یا اون کس درویه یا اون کس گپ داشته باشد. تشکر. این چیزوی گوش میکنی سما این شعری افضل شو لویقا دیگر بزرگانی توجیکی اخ میخونی خیلی پرمعنی هستند، حلوت میبری. من یک ویدیو کردم قریب گیره کردم سنخی شیر آدمو. اگر روده بخشکد باز روده آید از کوسار، اگر احساسی ما خوش کرد، اگر عشقی دلی ما و تو خوش کرد، جای فریاد است که به او بهریمان نشعی عمرو نه ایجاد است. اگر کشته نسب زد سال دیگر باز می سبزد، نسب زد گر امیدی ما، نسب زد گر محبت در دلی ما، جای افسوس است که فقدانش به نزدی بخردان همواره محسوس است. اگر کوه شود از یرش یکسانی زمین غم نیست، اگر دردی محبت کم شود جای پشیمانی که به او آدمی خود را نمی یابد، و چشم آدمان آدم نمی تابد. و گردون اختر گر مرد گردون باز خواهد بود. اگر عشق دلی این افضل شو این ظرفشونیه فهمیدی شعری نره یه بیچ که میخونه ما مرد جایی گریه و زاریست که به او در نگاهی من فلک از اختران خالی است. زمین و آسمان از عاشقان و شاعران خالی است. جهان بیچاره نالی نیست میدانم که باید زندگانی کرد. در این دنیای پیری بیفنا باید جوانی کرد. تو پیوندی منی بر روزگاری تازه الحق، تو پیوندی منی بر نوبهاری تازه الحق. تو میدانی ولی گاهم نمیدانی که عشقی ما جوان باید بماند هرچی ما بیره، که عشقی ما چنان باید بماند گرچه ما میره. که تا امروز سوزان بود اسیان بود طوفان بود. ای بچه جوانی کنین جسورتی کنین فهمیدین نترسین این دنیای پیری فونی نترسین جسورتی کنین حمایتگری کنین مرد شوین یا شوین. نگوین که من پیر شدم نه. صداهای شما پس از شما مثل طوفان باید باشد. سخنهای شما مثل طوفان باید شود. جسورتی کنین باور کنید خداوند کریم قوت یاد با ما، خداوند کریم عقل ما رو علم ما رو زیاد کند. امامی البته که ما رو مستحکم گرداند اما یوشی کنید هیچ وقت نترسید در دنیای فانی اونای همین دنیا رو آباره چه اوخی میمری اوخی مرد شو جسورت شو جسور شو جهانگیر شو نترس. اکی خینه که اودم بی ترس نمیشم نه نترسیدن با فکر عقیده کتی فهمیدید که خیلی کدام راه کتی ای کنن کدام راه کتی زندگی. من گوش میکنم همه شعره ای حلوت میبرم که یعنی یک زفر نوزیم هزیمان زفر
زیم چی گفتگی است؟ همه دنیا داد. یک شعر داشت ظفر نازیم میگوید کو یک قطره گرفته یک قطره گرفته دریا را дода 100 дарёро чӣ хел буд ҳамон шеър аз ёдам нест. Як савол: барои чӣ миллати тоҷик солҳои 94 29 ҳаракат накарданд ин сарзаминро аз худ кунанд? Барое ки фиребш доданд бародар, миллати тоҷикро фиреб доданд, гуфтанд ки мо мусалмон ҳастем, алҳамдулилло, мо бародар ҳастем, мо вай ҳастем, ин ҳастем. Фиребшон доданд. Фаҳмидед? Фиреб доданд. Нами чӣ хеле ки имрӯз як хел домунаҳо мебуранд: мо мусалмон ҳастем, наврӯзро ҷашн нагиред. Охи бесавод, мо ҷашн нагирем? Ина узбаки, туркмани, дигар ҳама аз худ кардестанд. Пага и узбакӣ мешавад, ё ки туркманӣ мешавад, ё ки қирғизӣ мешавад, ё ки туркӣ мешавад. Тоҷик нест мешавад дига. Ҳамон домулаҳои бесаводо, бемантиқо мегӯянд ки арабӣ гап занед. Охи ҳамон Ибни Сино, ҳамон Исмоили Сомонӣ, ваё беҳтар медонистанд Қуръони Каримро ва саҳобаҳоё, ё ки ту бесаводи бемантиқи арабзадае ки имрӯз мегӯӣ ки араб шавед, араб шавед. Имрӯз дар ҷанги Эрон кани давлатҳои араб медонам ҳамон домулаҳотон охи аз ҳамон давлатҳои ваҳҳобиё пул мегиранд. 100% пул даст ҳамонҷа мегиранд. Фаҳмидед? Кани ҳамон давлатҳои араб ки мардуми ғазае кӯмак кард, кани ҳамон давлатҳои араб ки бар зидд душман биромад гап зад. Нест хеле давлатҳо. Сара хомӯш карда як кора карда шиштанд барои Доналд Трампу амрикоиё. Фаҳмидед? Бас аст, бас аст. Бас аст охи ҳамин хоби, ҳамин куркорона рафтор, ҳамин гапкору бас бошад охи. Кам кай ақл мешавад мардум, кай бо фаросат мешавад, кай ҳамин чизро дида иштибоҳҳоя иваз мешавад. Худо гӯи худо туро сер мекуна? Серт мекуна? Аз худо баракат, аз одам ҳаракат. Ҳаракат накунӣ, ягон баракат намеёвӣ. Ё ки чи иштибоҳ мекунем? Дар хона бишинӣ 24 соат худо гӯи худо нодурӯй мекунад? Не, бурӯи кор кунӣ бояд. Хуб, ба ҳар ҳол иди миллӣ ҳаст, на дини дуруст. Нами иди миллиам ҳозир мебуранд мегӯянд ки ҷашн нагиред, ҷашн нагиред. Охи акай аҳлиддин дар YouTube намешавад чӣ кардан. Дар YouTube чиз намешавад. Чиз мегӯянд, мехи даъват карда суҳбат кардан намешавад. Хуб, ба ҳар ҳол чанд қад шуд мо гап задем? 2 соата, 1 соат шуд. Ман дар ҷа гап задистам, 1,5 соат. Хуб, кам мешавад, баъд бо чиз мекунем. Иҷа як бародари дигар омадааст, бубахшед, ман вақти шумо хеле зиёд гирифтам. Ман рости гап имрӯз гуфтам ки дурам баҳс кунам кати ҳамин ҳамсоя кишварон бо турку муғулон ки бо ба забони тоҷикӣ гап задистам, лекин ман ба худам тасмим гирифтам ки ба забони русӣ гап задам, то ки ба онҳо ҳамсуҳбат шавам. Фаҳмидед? Хуб, вай чиз нест, нашид, барое ки ба забони метавонам ба забони русӣ давом кунам. Боз баъди боз каме дигар ҳамин бародар гап зада ба забони русӣ мегардем. Барое ки ба забони русӣ гардем, ҳамон нафароне ки чиз мекунанд, бо мебиёнд бо забондарӯзӣ мекунанд. Ба фикрам хуб мешавад. Кани кадом шеъра мондум? Ки шеъри чӣ? Бачама тоҷикам. Кадом шеъра гуфтестам, ёдам бирӯмад. Мастер Исмаил. Ма тоҷикам. Як шеъри зур дорад Мастер Исмаил.
Zion Records соли чанд бошадем 2014 12 сол пеш وقتی که دستنی 7 سالگیت میبینی مردر سالهای 90 تست کلو میکنه کودک همون کودکویی که ای دوروی جنگ زیده همون پتسانویی که تا بیرونی برات گرفته های ششی سر و چیرات باروی خلیب خوبی جوشیدگی قطی 15 درونی دک بایودی که دومیده باشنی وقت ها برات رنگی ما تست تموم شید کودکی شما حضیر کودکو بی پرو دایی دنیا و نمیفهمن چه خیر گذشت زندگی ما یکی تو بیاد بیاد برای 3 نفر فیزیکا و خیمیا مدنم بده خیلی فن یک کرتای سفید برای 1 سال 1 دونه سنیکرز نیم سال ده 1 بار مودا بس بد 1 دفتر برای مکتب سالهای 90 همه ای مورا کرد به ادب ما توجیکم میودم توجدو ما توجیکم ای وطن دو ما توجیکم دم رنگی درختی بید ما توجیکم دوری سرم توجی رپ ما توجیکم میودم توجدو ما توجیکم ای وطن دور ما توجیکم دم رنگی درختی بید ما توجیکم دوری سرم توجی رپ کدومی دوش بیلاسی بید و شفی دوره خدمای پومیرم و جرومای کلوبان وقتی که من کودکی دا میگفتن گنز 18 هوری درونی من میبروم ادای کفاس خونی بدخشی میجوشید ای قهره نمیدونستم چی خیر فهمونم که توجیک منم ایرا بینم هولیم همو کارو برو پستی هولیم به عقلی و با همون ملت چگی هویستای برادر من خدمای پومیرم دا زمینی توجیکستان محققی توجیکم چی با همه شما میگریزه نای وطن چی با دا دیگر دولت نمیگردین سر بلند تقلیدی یاشی و زیره با دیگر ملت توجیک باید نداشته باشه ای خیلی قسمت چی تاری لزگین که برا تو دیخ که زفر چرا با منو توجیکی رقص که ما توجیکم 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 دیدید برادرها چخیه 2014 هم سال ما توجیکم گفتم بهترین خب ساعت 6 شد майда кучера джам микнем. Я же говорил по-русски, да, сегодня по-русски надо общаться. Хватит уже. Нусраджон, и бардар то, хамиджо. мо чаро бо забони русӣ мегӯем барое ки дар ҷо кам ҳаст бародарони туркзабони мо бо русӣ ҳарф задан метавонанд. аз ҳамин сабаб мо мегӯем ки моям чиз гап занем русӣ барое ки ҳамин онҳо бо мо чи ҳастанд рақобатпазиранд хулоса ва тоҷика намефаҳмам. Юлдуз Турдиева оиди дигар ҳудудҳои тоҷик нишин дар дигар ҳудудҳо ҳам ҳаст. дуруст акаи Самарқанду Бухоро як марказ гуфта чиз мекунанд, лекин чизо зиёд ҳастанд. дуруст اگر آن ترک شیرازی به دست آرد دلی ما را اگر آن ترک شیرازی به دست آرد دلی ما را به حالی هندیش بخشن سمرقند و بخارا را به حالی هندیش بخشن سمرقند و بخارا را
من گوش میکنم حلوات میبرم هم که چیزا بردک بریم. بده ساقی می باقی که در جنت نهایی یار نهایی یار. بده ساقی می باقی که در جنت نهایی یار نهایی یار. کناری آبی رکناباد و گل گشتی مسلارا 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 مسلارا. درود درود زنده باشید سمرقندی. آبی رکناباد و گل گشتی توجیکوی سمرقند چه بدور کنیم که توجیکوی سمرقند خودشون بدور شان. تشکر موساشی نوروزتون مبارک. یوار بهترین شخصیت است. یوار بهترین شخصیت است. من فکر ما گفته بودم. غزل گفتی دور سفتی بیای و خوش بیهان حافظ. ملت توجیک همین قدر دار. غزل گفتی دور سفتی بیای و خوش بیهان حافظ. که بر نظمی تو افشاند فلک اقتی سوره یارا سوره یارا سوره یارا سوره یارا. که بر نظمی تو افشاند فلک اقتی سوره یارا سوره یارا سوره یارا سوره یارا. اگر آن تور که شی رازی و دست آرد دلی ما را دلی ما را. اگر آن تور که شی رازی و دست آرد دلی ما را دلی ما را. به حال هندویش بخشم سمرقند و بخارا را بخارا را بخارا را بخارا را. به حال Читаю комментарии в ТикТоке. Акаҷон як савол. چی سوال گفت میخواستم بگم یک وقت ما شنیده بودیم در افغانستانمو که اگر کسی همین شعر بخوانه که به خال هندویش بخشم سمرقند و بخارا را، مردم بخارا ایره دوست نمیدارن. خودت هم شنیدی را؟ نه چون میگن شهر ما به ارزش گفته حافظ. نه خیلی نه شاید خیلی خبرو نفهمیدم راستی گفت. خواهم که اون کس گویا که من نفهمیدم چه به ارزش خواهم این حافظم یک شعر گفت دیگه بخی با او جواب دادگی هستن که
اگر تو حافظ میدیدی سیمای دختری تاجیک داوم شاید نیست این لایق شرالی جواب دادگی است و حافظ با سعدی بود یک چند تا دیگه حافظ جواب دادگی هستن شاید شاعرای خیلی زیادی برش جواب نوشته کرده هستن. تو شما خیلی موسیقی گوش نمیکنه من میدونم من اینجا رفیقای تاجیکای افغانستان دارم یه خیلی چیزا را دوست نمیدونم من بسیار دوست دارم امی خانم تردیو و همیشه میشنم. این ازبکای ازبکستان پسند نمیکنن تاجیکویا خیلی ملتی هستن فکر عقیده ندارن بسیاریش دروغ همین تاریخ خود رو میبوفن اما تاریخ حقیقی رو نمیدونن ترک و مغول فرقت در چیست ندونه او چیه مرا شوه زدم رحمت ای جدا چی می شود نه بازی کدام بازی می گرشه چی می گرشه حتی هم که از برین یک سلام علیکم دوایش هست نصرت جان سپاسگزارم زنده و سربلند باشید برادر خانه آباد باشید من شما را پایان کنم ولی برادر روزاکت خوش وقت خوش داشته زنده باشید برادر زنده باشید ما چیز میکنم خدا میجو خلاصه سرمسن افیر یا اون کسی دعوت میکنم کسی یا اون کسی کتی گپ شود گپ میزنم اینجا در با هر یک گوسپانده آماده میگیرم کتیو یه خیلی بازی میکنم من بازی نمیخون کنم خب من روی کدام کسی که قبول کنند همین یک سلام علیکم پروست آخه یک بازی کردن بازی نی من بازی نمیکنم من که گپ میزنم تمام ای برادر درآمدی برادر اگه جو بو شما نمیدونم سلام علیکم چی با سلام علیکم کدستایی یه سلام علیکم وعلیکم السلام how are you I'm okay how are you I'm very good alhamdulillah you are Muslim huh yes where are you from you playing Pakistan okay I'm gonna play with you bro but I'm gonna lose because I've never played this type games you know I'm just I just want to speak with somebody from different countries so you're from Pakistan yes I am from Pakistan Pakistan Zindabad Pakistan Zindabad thank you so much Which and you brother guess where I'm from try your best Iran bro have you seen any Iranian people who wearing like that
Indonesia. Oh my god! Bro, Indonesian people like that usually. I don't know. I see only Pakistani people, nothing much. Shame on you. Shame on you. You see, I can say Pakistan Zindabad, but you never know who I am. And okay, I can tell you, I am from Tajikistan. Have you heard about Tajikistan? Oh, nice. Have you I'm heard really about sorry, Tajikistan? Tajikistan. Have you heard about Tajikistan? Tajikistan Zindabad. Tajikistan Way, Zindabad. yeah. You're Muslim, right? Yes, Alhamdulillah. Do you know any Tajik Islamic scholarship? No. Have you heard about Imam al-Bukhari? Yes, little bit. So, do you read Kitab Hadith Sahih al-Bukhari? Yes, I know this Al-Bukhari. So, al-Bukhari, he is a Tajik origin. Okay? Have you heard about Imam Tirmizi? Imam Tirmizi, Imam Muslim, Imam Ghazali, Imam Abu Hanifa. You're Hanafi, right? Imam Ghazali. Ghazali, yeah. Ghazali as well. So all of them have a Tajik origin, you know? So Tajikistan, Zindabad. Bro, you're losing. I have no anybody who's supporting me, but you're still losing. What the hell? Just because I'm very small host. how many people watching you? 0. 0? Why, bro? Why? Yes. You look so handsome guy, bro. Why is 0 people watching you? You have to dance maybe or doing something else, you know? Shaking. Yes, I try, but nobody come on my live. It's my very, very bad luck. 14 welcome. So that's why you have to shaking, you have to moving, bro. Just wake up and like dancing something like la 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 or something like that, you know. I've never played, wallahi, I swear to you, I've never played this type games because if I'm playing, I'm always losing, you know. And I have now such supporters. For example, now. How many people watching you? 16, 13 now. 13. Not much. Okay, Firuz, salam alaikum. So listen. What you want? I have a challenge for you. Bro, I don't want to do any challenge, bro. What kind of challenge you want me do? Okay, listen, let's see, okay? What is that? Why are you making You have only 2 people. Okay, you have just 2. Okay, bro. So, dear Hakim, can you give me the name of this song? Please, only 2 people. Come and join my team. Nothing much. Hi, brother. How are you? Ricker, how are you, man? Thank you so much, Ricker. Bro, can you have any coin join my team, please? Wait, bro. So, Shashmaqom Ushoqi Samarkandi. Sartusht. It's the song's name Shashmaqom Ushoqi Samarkandi, okay? Just try your best to find out. Yeah, Tajikistan Bapesh, bro, you're losing. What the hell? I never have winning any games, but now you're losing, bro. Shame. Okay. Take care, bro. Боже мой, он проиграл. Давайте дальше я с кем-нибудь там пообщаюсь. Ахи, тоджико намедурам, аҷа тоджикоро чӣ хиёбам? Аз Тоҷикистон масалан. тоҷикоро чӣ хиёфта мешавам, ман намедунам. Ягон кас аз Тоҷикистон агар ки шава ёфтан, зур мешаванд.
یک توجیکستانیو کتی گپ زنیم لیکن اخی از توجیکستانیو نمیدونم اخی حزبه اکه ما از میدونم ما کتی کی گپ زنم ما در جای یک اکه ما فیروز میکنم کتی ما گپ میزنه ای بچه پلیبوم و ایگان دولت های روسه فهمیدین از به ما یک کم فیروز کنم خیلی اتکلوچید کدیک اتکلوچید بکو خی خیلی بردار همش مرا کشتستان اکی کی بود نموش اکی اولیم دارو یک چک کنیم تیک توک با وی موسیقی نشچخسی گوش کدستای بیوس برات توجیکستان با پیش ویو همش برمانا اریک اریکی دزریتل دورد داشت نمیدونم خب نه با امروز با فکرم تمام دیگه چیزم معنی ندارد من توجیکم موساشی زنده باشید اوه اینجا کسی درمانده نه دوبایت بکشی میدونید چی میخوام یک چیز قرآن خوانی یعنی روزهای هر روز با فکرم صبح قرآن خواندن با زبان روسی صبح سهر کردی یا برای میشه سکریپتانی تا گوش کنیم سکریپتانی تا موسیقی زور دارن خیلی چشده بود خیلی очень был популярен скриптонит. Лирика, что душа лирика, что его? Не расслабляйся. Не расслабляйся, даже когда долго в теме. ما بولونا آردم نه بردار اینجا که کی دعوت میکنم اما بیدم با فکرم یا که ندیدم یا که سلام بردار خوب این تینجه سیاد سلامتین موساشی سلام علیکم سلام علیکم تیجمی درست می خونگی همه طرفه خوب درست بردار خدا شکر احمد نوروزاتون مبارک بهترین بخشش
наврӯзи шумо من муборак бародар. ҳамин سلامت سربلند باشه. من راست دیگه برای باری اول است در چنین لایف ها اشتراک میکنم. رنگ شما اوقا گردون نیستم، یکی دست پا خوردم باز не کمک میکنه. бародар ором бошед, раҳм кунед, хеле гапдону мавдон ҳама як одами оддӣ ҳастем бародар. ҳамин шумо кае ки бозор меравед ё ки ягон ҷо намегӯед ки мо гапдон ҳастем, бародар чи аст, мо чӣ медонем, мо ҳеҷ намедонам бародар. мо аке як ҳаракат мекунам ки аке як чи ёд гирем аз шумо, аз дигар нафаро. чиз накунед бародар, моро шарм надоред. чӣ гап хабар бародар, марҳамат. мусаши سلامت باشه. ما همین برنامه شما رو دیدیم که بسیار چیزای ملیگرایی دارد، خیلی پسند است. راست دیگه من همون احساسات تاجیکیت هم خیلی بالا هست. به همون خاطر انا چی میگم، یک در برنامه شما خواستم یک اشتراک کنم، گفت به قول مردم میخونم 4 دو گویه. медонед чӣ як чиям ман мегӯм, ба фикрам ҳар як тоҷик ҳамин дар ҳамин чуқурии дилаш як эҳсосияти шумо гуфтед миллӣ хеле қавӣ дорад, барое ки ҳамин норозогӣ ба ҳамин торихи гузашта аз хун ба хун гузаштагӣ аст, фаҳмидед? ва ҳамин мегӯянд ки афғонистониҳо дар хуншон аст ҷангидан, не? ё ки дигар миллатҳо мегӯянд дар хуншон аст. Намин мегӯянд ки доғистониҳо дар хуншон, нами барба, нами чиз дар хуншон аст. Нами дар тоҷикӣ меам норозогӣ ба ҳамин таърихи гузашта ва эҳсоси миллиягароӣ, чӣ шумо гуфтед, аз хуншон аст. Барое ки ин якум аст, не чандо асрҳо аст ки бар зидди тоҷикон, бар зидди пошзабонон номардона рафтор кардагастанд, ва имрӯз бошад тоҷикҳо хеле эҳсосӣ ҳастанд оиди ҳамин мавзӯъҳо. беҳтарин аст бародар, марҳамат. راست دیگه من همون بعضی همین برنامه‌های همین بخصوص دانشمندای همین تاجیک خود ما را پیگیری میکنم. من یه روز یک تاریخ نگار دیدم، نه تنها و یک چند همین مثال دانشمندای ما، یعنی الگوهای ما گوینده، حمله مغول، حمله روس، حمله دیگه ملت غاصب میدونند و مثال و یاره با چشم بد نگاه میکنند، نه که حمله عرب مقدس میدونند. همین هم یک کمتر در ذهن مردم ما چی میکنند، نه که باید همون تاریخ هر چی که هست باید گفت که مثال ما اصلا باید دین پرست، خدا پرست، مثال پیامبر احترام داشته باشیم، نه که ما باید عرب پرست نباشیم. بله. تا به این گونه، تا به این حد ما باید عرب پرست نباشیم. خیلی که از قید کرده که مثال من اون روز یک نوار دیدم، یک بچه میگفت که مثلا همین نوروز از ما نیست، این نیست، اون نیست. اصلا شکل شمایل همون انسان بینید، اصلا خودی همون از ما نیست. وای کدام یک دستای قیچاق آمدگی است، نوروز به خودی وای ربطی نداره. دویم وقتی که مثلا نوروز تاریخ 4 تا 6 هزار سال دارد. وقتی که وای بود این چیزایی که ما میپرستیم اینا اصلا نبودن. و همون خاطر هویت ملی در برابر دینداری و مثال احترام به ارزش های دینی، نه که ما باید غرور ملی، هویت ملی من از دست ندیم. ما کی بدن خودمون همون کینه فصل سامورای تماشا کنید، همون میگوید که امروز که ما میگوید رو به سیویلیزاسیون آوردیم، نه که ما گذشته خود رو باید فراموش نکنیم که کی بودیم، از کجا هستیم و کی ها بودن، مثال گذشتگان ما. 100% ман ҳоли як видеонаворро бовар кунед, як чанд рӯз аст ки ҳамқа мегӯм монумша гуфтам ида аст ё ки пеш аз ин дигар чиз буд. ҳоли мемонумша ҳозир ҳаминҷа мемонам, як дақиқа гӯш кунед чӣ мегӯяд олими таърих, олими фарҳанг оиди намин суханони шумо.
در اونجا من یک سوال دادم گفتم که امروزه یک خیل دامله ها پیدا شدن که میگوین که توجیک چی است؟ هازی جمانم میگوین که توجیک پیش از دین اسلام نه تاریخ داشت، نه فرهنگ داشت، نه دیگر چیز. و همین آدمو چی گوییم؟ اوزی و همین اوزی همین کدوم اوزی یه دقیقه برده بخشش ده بمالا البته که میخونیم اینجا نه غزلیات میبرن امروز به هر حال در پای همین هستن و شما با من گوید یک کس گفت که یک کس نه یک چند نفران میبرن امروز ها میگوین که پیش از اسلام دین اسلام اومدن به زمین های خراسان و غیره مردم تاجیک یگان عالم نداشت. اسلام با ما عالم آورد. اسلام با ما بزرگی آورد. چگونه شما میتونید به این گونه آدم ها جواب دادن و میتونید که یک چند عالمان گویم بزرگانی پیش از اسلام مثال بیارید؟ البته تشکر. میدونی راستی زیاد وقت من یک بدبختی میبینم، یک تاریکی میبینم، یک نادانی میبینم و متاسفانه زیاد وقت یک تعداد دانشمندای ما، یک تعداد دانشمند راست شاید یک سخت‌تر است ولی بیشتر یک ذره تعصبی مذهبی نفرایی که دارن میخوان که بنیاد تاریخ ما را، هویت ما را از زمان اسلامی به بعد توضیح کنن و در این داخل بسیار بحث‌های زیادم به سالهای 90 و بعد از اون. ولی ناگفته نماند که بزرگترین شخص در تمدن بشریت زرتشت است و زرتشت کمی کم 2.5-3 هزار سال پیش از اسلام زندگی کرده است و تمدنی که جهانیان از او برداشت کردن. و من یک چند نقطه را میگم. مثلا در زمان اسلام که پهن شده گسترش یافته، زمانی عباسیان که یک زمانی بگیریم یک انقلابی تحول تفکر است، اینا زیاد وقت در ادبیات ما میخوانیم یک چیزی با نام ترجمه یا ترنسلیشن به زبان انگلیسی میگیم که فلسفه یونان ترجمه میشد به زبانهای عربی و در او دیگر بسیار دانشمندای زبردست از جمله ابن سینا و بسیار فیلسوفای ما از او برداشت کردند، فارابی ولی موضوع اساسی میدونی چی است؟ اگر یادت باشه یک کتاب با نام Thus Spoke Zarathustra و این کتاب من دارم. اگر این رو میگفت زراتوسترا، نیچه میگه که بله چونین گفت زردشت و کتاب من حالا دیدستم اینجا باید باشد ولی یافتنش خب به هر حال مشکل نیست، بعد جا میتونیم. نیچه خودش میگه که عاشق فلسفه بود و خودش معلوم است که یک فیلسوفی بسیار مشهور است و گفت وقتی که من فلسفه رو میآموختم و فلسفه البته اشاره به فیلسوفای یونان بود و گفت وقتی که من میدیدم اونا اشاره میکردن به زردشت و برای من بسیار جالب بود که این زردشت کی است که سرچشمه همه افکار و اندیشه فیلسوفای یونان است. فکر کن زردشتی که در سرزمین امروز تاجیکستان برای ما مهم است که خراسان هم بگوییم، خراسان یک سرزمینی بسیار بزرگ است که جزوی تمدن یا بگیریم سرزمینی بزرگ ایران یا آریاها است و زردشت در اونجا تولد شده است و یک شخصیتی که تمامی افکار و اندیشه دنیا از او برداشته شده است و یک خانم انگلیس است با نام مری بایز که تمامی حیات فعالیت خودش با آموزش آیین تاریخ زرتشتی بخشیده است و زیاده از 11 تا کتاب نوشته است در مورد زرتشت و یک بسیار نقطه جالب زردشت این کار کرده است. یعنی که افکار و اندیشه زردشت در تمامی ادیان دنیا، حتی در بودیزم هند، حتی در اولین مثلا دولتداری تاجیکا از پیشدادیان است. تاجیکا که من میگم یعنی در نظر خلاصه در اینجا راست دیگه کم ویدیو دراز است. ما ایرا پیش گفته بودم با این سوال باید هم دادم. یک از خیلی یک عالم هستند، عالم تاریخ فرهنگ هستند و
که عربا اومدن این نه تنها عرب مغول و دیگر آخه همه چی سوزوندن، همه چی با آتش زدن، همه چی نفرم با چیزی که ناخوش با اوی بود از بین بردن. یعنی مثلا وقتی که بله بخشش وقتی که عرب ها به سرزمین ایران بزرگ و بعدا خراسان اینا حمله کردن، وقتی که سعد ابن ابی وقاص آمد کتابخانه گند شوپور وقتی که دید هزاران هزار کتاب در اونجا، و عمر فاروق مکتوب نویس که اینقدر کتاب و ما چیکار کنیم. در اون طرف جواب آمد که برای ما مصحف یعنی کتاب الله بسنده است، همش سوزونه، همه را سوزوندن. انا بعد اگر مثال اینا میگن که ما پیش از و مثال اسلام چی داشتیم، اگر زبان فارسی، زبان تاجیکی، زبان بزرگ نمی بود، اگر زبان فارسی نمی بود امروز مثال سوره الرحمن پره نمی بود، به خاطر که در اونجا جان، مرجان، ریحان، فردوس اینا همش کلمه های فارسی هستند که در قرآن استفاده کرد خداوند. مثال ما دور نمیرم، همین در زمان پیش از حمله روس به آسیای میانه چقدر مثال دانشمندا بود همزمان از استاد عینی بود، پیش از او بعد حکومت شوروی وارد شدن کو یگان دستخط یگان کتابا رو پیدا کرده میتونه نه، همش سوزاندن، همه را سر زدن، سر بریدن. به همون خاطر بازم میگیم که از ماست که بر ماست، ما کمتر همه ملت تقدسگراییم، ما بزرگمنیش میکنیم و فلانی این حضرت فلانی اون حضرت فلانی گفته. بعد وقتی که او را هم حمله کردن، بزرگای ما، نخبگای ما رو به صوفیگری و غار نشینی و به همین طرف رو نهادن. هر کس فکری خودش کرد، خلق بیچاره به پشت پناه ما، خلق حیران مون که به کدام طرف چی کنند. به همون خاطر ما را طول هزار ساله ها اینه که ما راهبر دیگر کس بود کار ما میکردیم. در برابر این مثال همین خودی همین ترک ها و همین مغول ها در برابر جنایت و کشتار و چیزاشون نه که با در برابر زبان ما خیلی خدمت کردن. این زبان درباری کردن تا هندوستان مثال بردن، خوبیشون هم رسیدگی هست، یعنی که اونها کشتند، سوختند، گرفتند، بردند، رفتند. اینا اومدن میخواستن ایدئولوژی ما رو دیگر کنند. یعنی که اگر به قول روسا گیریم بلگدریا یک چند نفرها که مثال یعقوب لیثی صفاری بود، حکیم فردوسی بود، خاندان سامانیان، اگر این نفران نمی بودن امروز ما عرب زبان بودیم. امروز مقصد اونا، هدف اونها زبان ما را از بین بردن بود. چگونه که مثال مصر از بین بردن که بعد به یک دانشمند، به یک عالم مصری یک از حرف میزنن، میگوید که چه چیز باعث شد که مصر با این قدر فرهنگ و تمدن بزرگی که داشت قدیم زبانش از بین رفت. بعد وی به یک اشکی ندامت میگوید که متاسفانه میگوید ما فردوسی و شاهنامه نداشتیم و همین خاطر ما بی صاحب بودیم، زبان ما از بین رفت. اما خاطر از کلی هموطنا احترامانه خواهش میکنیم که مثال جشنهای قدیمه را صرف نظر نگیرن. نوروز یگانه جشنی هست که در وی خون ریخته نمیشه، خونی نه جاندار نه حیوانه، طبیعت، جاندار، حیوان، انسان همه در این روز شادی میکنند. این نه به دین یگان ضرر میرسانند نه به یگان چیز. اما خاطر در برابر دینداری و مقدسات دینی گذشتگان خودمان از دست، یعنی که چی نکنیم باید از دست نده. 100% باور کنید گفتنی ها بسیار است. خیلی اگر که از دست بودی بعد دیگه در واقعا ترکستان میشیم، ترک میشیم دیگه. باور همه خیلی این روز همین تیک توک топ метям میبروید с великим тюркским праздником вас. آجو این طرف ترک گفته ای برو میگم یا ویدیو نوار کنم همین چگم با جواب شونتم با خوش نمیتید باردار. باور کنید هر سال одно и то же همین چیزی که هر سال هست همین است.
دقیقه بزرگ شدیم از جواب دادن بزرگ چه گفتن مثال یک نمونه از بزرگی زبان فارسی تاجیکی، مثال به زبان ازبکی نمک توز میشد، نمک توز میشد، آب سو میشد، نه که نمک قطعی آب یک جای میکنن میگن نمک آب. بله سرد کیم چی میشد، خانه کیم میگن سرتراش خانه. یعنی که این زبان چیز نیست که این شما به زوری برید یا که به زوری از خط کنید. تاریخ گواه همین چیز است، فقط که این از همون تاریخ دانا و بزرگای ما خیلی وابستگی داره. همین روز یک چیز دیدم در نوروز میگفت که من یک نفر نوشته که من در اومدم میخواستم همین چی هست کنم این نقلیک های نوروزی بعضی دوستا فرستادم میدارم همش به زبان دیگه ملت ها هست. در ما یگان کس همین کارا رو اجرا نمیکنه. همین خنک نظری خوب نیست، استاد همه چیز ما دست میده. بله بله 100%. این نمک چی میشد گفتید با ازبکی؟ نمک با ازبکی توز میشه. توز کوزه. توز اوکی توز سو. آب میشه سو. بعد گوید که نمک هر جایی که نمیشه میشه میگن نمک آب. انا همین چیزا رو میگی ادامو همین همسایه ها میگویم باور کنید اینقدر دلیلونه هم صحبت میشه که هیچ نکی پسند کنن. همین پسند نمیخواد کنن. نمیدونم چی بخی باشد، مثلا من نمیدونم چی باشه، اما در واقع یک خیلی موضوع هست که قدر بحث میکنیم قدر صحبت میکنیم نمیگوید همین خیلی که کافر ایقا خدا هست میگوید نمیگوید، همین زور میزنن برای همین گربت و مگیل از پراید با ویدیما شاخدور همو گوری واز میکند. خب بهترین بردار موساشی نام بهترین زنده و سربلند باشید بردار خانه و باد باشید. من یه وقت دیگه با دیگه اکانتم در شما آمده بودم، گفتم از ژاپنم، گفته که برو خطین ما گفت زنم. بله من در ژاپن زندگی میکنم به همون خاطر موساشی گفت صورت کوجی است تا یه اندازه شما هم اطلاعات داره درباره ژاپنی و زبان ژاپنی. خیلی من چی شد در شما اعضا شدم، هر خدمتی که باشد در ژاپن بردار یک تا دوستی خیلی نزدیکی من اکای خیام زندگی میکند، خیلی مرد خوب است. نمیدونم در کدوم شهر هست، در اساکا باشد در کجا باشد. خب با هر حال همین انیمه ژاپنی ترابیتوش که تماشا میکرد با زبان ژاپنی نکی نمیفهمید. چه مخلصی همون ژاپن رفت همونجا در نمیدونم زنگ گرفت نگرفت، گفتم که خد دیگه بگی آخه یک تا ژاپنی میشود نمیشود، بگی آخه دیگه پیر شدستی. انا نمیدونم روزی 29 ما تاجیک و نوروزی داریم در اینجا با تشبس سفارت جمهوری تاجیکستان در ژاپن. ما نوروزی داریم، شاید در اونجا پرسکو میکنیم یکی پیدا میکنیم. این در استرخان خوندگی هست، در استرخان فدراسیون آسیا خوندگی هست و از پنجاکنت است، نامش خیام هست. فهمیدید؟ بابا من هم بچه‌ها میشم که ما هم بودی از خیام هست. بس چیز شما من به یک چی بگید، این نوروزی که با تشبس چیز سفارت جمهوری تاجیکستان میشود رایگان است یا که پلاکی است یا که در بیرون است یا که در یگان اتاق است، در چیست؟ رایگان است از حساب حکومت جمهوری تاجیکستان در قیمت ترین و بهترین رایون توکیو گینزا گفتگی جای در اونجا اصلا بلند سلفه کنه میترسید که یگان سوم نسپورم گفته در یکی از تالارهای با نفوذترین هتل امین جشنواره را با شماری نمیدونم 100 یا 200 نفر تاجیکو در همونجا برگزار میگردد. روز 29 هم از ساعت 1 تا 3 باشد تا 4 باشد، طول 2-3 ساعت هموطنان همونجا جمع میشن. چی هر چاره‌بینی های دولتی و چیز ملی و چی میشد، یگان شهروند تاجیکستانی که در ژاپن قرار دارد خب به همین روز یگان کسی یگان سوم نسپرده، همه تا حساب حکومت میشه. بهترین من چرا این سوال دادم، در جمعه را دعوت کردن لندن دعوت کردن، بعد گفتن که خلاصه ما یک چیز نمونه همون دعوتنامه روی میکنیم در صحیفت ما خب مالی گفتم بعد گفتم که خب همین درآمدش رایگان است یا که پلاکی؟ گفتن که 20-25 پوند است، یعنی رایگان نیست، یکی سومی ناچیز.
باور کنه همین 20-25 فونت گفت که گفتم که در دلم گذشت که نه من در صحیفم نمیمونم. گفتم برای چی؟ برای که همین این گونه چورابینی ها از جانب دولت باید شود و کلان رویگون باید شود. من نمیدونم در اینجا پلاکی کدنشا من باور کنید من که طرفداری چیم که ازبکو در اینجا نوروز یکون جشنی چیز میکنن کلان درآمدش به پل است. خیلی خورد و خوراکی میره میخری، لیکن چه نوروزه که سال نوی تاجیکی است اینقدر ما تاجیکیت میگیم، اینقدر ما ایرانی نجاتی میگیم، میگیری همیره در مرکزی شهر لندن پلاکی میکنید. من نمیدونم. خب پس من گفتم که همه دعوت کردستی ها گفتن خواهی بیا گفتن محلی گفتم نکی گفتم که نه من نمیرم برای که او یا رفته اومدنش بود باشش باور کنید این بنزین و گنده وایرون قیمتش دگن مینیموم 500 فونت ما رفته اومدنم میشود. من گفتم که من 500 فونت در همینجا میشینم استراحت همینجا محلی من میرم یک هفته نه 2 هفته در اسپانیا می استراحت کردم میبیم. فهمیدید اگه گپ در کجاست؟ اگر که شما همچون حکومت جمهوری تاجیکستان خواهید که یک کس شما را اگه نمایندگی می شود، من نمیگم که با ما پلی اضافه نه راه پلی ملو اقل میگفتی که ما جدو میکنیم میتیم همین مردک بیاد یا بچه در یوتیوب 50,000 در فیسبوک 30,000 در تیک توک 40,000 همی است دیگه. اوخی یک بود بوشه بگی افغانستانی مرا دعوت کردن تاجیکای افغانستان رهپلی ما دو دام بنا میخدا تاجیکستانی مرا دعوت کرد گفت که خبره شکه خودت بی گفتم روم ده حق هم میگیم و زرفشانی ها روم ده حق هم میگیم که همین گپا تو همچون حکومت گفته چیز نمیگیری. خب مالی گفتم دیگه سر خم کردم گفتم از کی نولم دیگه خیلی جای نولیدن هم نه، لیکن با فکر من خوب نیست. کاش که خدا میگم باور کنید سفارت ازبکستان یک کروی میکنن در اینجا میبینی میگی قنچون زنان بهترین حکومت جمهوری تاجیکستان یک کروی میکنن که یک نمود بلوگرای دعوت میکنن که مخصوص بلوگرای دعوت میکنن که همین در صحیفه اجتماعی همین تریول بلوگی با یا نمود ویدیو نوروی بهترین میکنن. فهمیدید اگه نمیدونم بلوگرای خودشون در ازبکستان بلوگرای تو همین ازبکانی خودشون خیلی دستگیری میکنن. بلوگ تاجیکستانی من نمیدونم چقدر دستگیری میکنن چقدر چی هست. خب به هر حال اگه هر دولت هر خیلی است نکی راست دیگه ما من طول 7 ساله در همین یابانیا قرار دارم. همین چند سفیره که من دیدم خیلی فعالن، خیلی ما یگان خیلی دستگیری کرده. من تقدسگران نیستم، من خیلی دیگه خاکزن این چی نیستم. من هر چی که اصل هست یا که شاید ما شماره ما تاجیکا در اینجا کم است اما ایسا باشد خیلی ما را دستگیری میکنن. هر چورابینی و جشنواره هست از طرف حکومت میشه. بهترین باور کنید برای نه من که نمیگم که اینجا یگان چی است، لیکن ممکن که دیگه پلان داشته باشم من نمیدونم، لیکن یک فکری من است. من اینجا نگفتم که کوری باد کدستان همه هم کدستان همیشه هم خوبه، لیکن که ازبکستان بیپل میکنند تاجیکستان پلاکی میکنند به فکر می خوب نیست. خب به هر حال سپاسگزارم برادر زنده و سربلند شما را به قول امون در آخر امون رضا فاضلی میگود که اونقدر خوب و عزیزی که به هنگام ودا حیف ما یکی تو را دست خدا بسپارم. خیلی بود حیات باقی باشد با هم صحبت نشیم انشاءالله. من حالا ژاپن میبیم انتظار شاید من حتما ژاپن میرم. من ژاپن انیمه قلبی من از دلی من از من خیلی دوست میدارم انیمه. باور کنید یک خیلی من را دشنام میکنن من انیمه بچه یک کالچری ما یک بود دیگر دنیا دیگر چیز است. فهمیدید؟ خب به هر حال میریم بیا هر وقت که شد بیا ما در خدمت هستیم. زنده باشید. سپاسگزارم تو بازید باردار سربلند باشه. من پایان پارتمان کلیم وای ندارم. خب اکای حمزه سلام علیکم. درود بر شما برادر عزیز. خوب انتینجین سیاد سلامت برادر. نوروزتون مبارک. خدا باد باشید. مرحمت. شما مبارک شد نوروز به همه برادرایی که
همین داخلشون حس ملی دارن، تفکر ملی دارن، اندیشه ملی دارن. من این نوروز ملیه. به هم برادرات تبریک میگم. به هم برادرای گفتم تبریک میگم که حس ملی وطن خواهی دارن. بله. زنده باشید. بعد برادر عزیز یکم مرتبه برادر ما شما را امروز فیسبوک دیدم یا ویدیو داشتین در مورد کرونا تاریخ گفته صحبت کرده بودین. باور که باور جمع دادم همین صحبت شما انا بیشتر شما در مسئله ملی گپ میزنین. ما اینجا شماره نفرها یا جوانانی که موضوع یا که تماهای ملی وطنخواهی فرهنگی را پیگیری میکنن انا دنبالگیری میکنن خیلی کم است. ممکن همه همین شبکه را جمع کنی 1000 نفر باشه. همه شبکه های فقط یا شبکه شما نه برادر شما حکیمی. همه شبکه را اگر جمع و گیر کنی ممکن 1000 نفر باشه. به همین خاطر دیروز یاد صحبت چینی را یک متخصص چینویی را خطویی را در خطی یک امریکایی گوش کردم و با ترجمه فارسی میگه که برای چی میگه شما قدر زیاد در این موضوع تاریخی گپ میزنید حالا که شما قدر شنونده ندارید. میگه که ما به خاطر اون نه که شنونده داشته باشم با اون خاطر میگه صحبت میکنیم و موضوع را تحلیل میکنیم پیگیری میکنیم که روز میشوه که میگه ما را گوش میکنه. روز میشوه که همین سخن ما میگه مهم میشوه. باور بکن ما حیران شدیم. و مثلا 4 سال پیش گفتگی بوده است که همین دونالد ترامپ دوباره سر وظیفه میاد جنگ با ایران میشوه. حتما 4 سال پیش دیگه پاوای انسان گفته بوده. با همین خاطر حاضر تمام شبکه‌های دنیا تمام مثلا کارشناسان متخصصان همون را چوک از فیروت کرده دوباره قطعی و مصاحبه میکنن. میگه تا کدام حساب کدام نظریه میگه پا گفته که همین واقعا رخ داد. بله. کدام سرچشمه اوقاتی مثلا تاریخ شناس آرخئولوگ متخصص. به همین خاطر ویدیوی اخیران شما را شو حکیمی برادر نگاه کردم گفته که برادرها کمتر دستگیری میکنن برادرها کمتر مثلا پناهگیری میکنن. انا این خیلی باشه و برای کی کار کنم. ما شما را گفت زنم برادر عزیز شو حکیمی من نمیدونم گفته سم که همه شبکه‌ها را جمع کنیم هم ممکن 1000 نفر باشه آب شی بچه‌ای که موضوع ملی وطنخواهی را پیگیری میکنن. همین 99% مردم ما کو در اینستاگرام اشتگان موضوع پوش موضوع نودروز موضوع نودارکور قدیم مثلا وقتشون میگذرونه. موضوع فرهنگ ملت تاریخ ارزش‌ها کو هویت برای جوان ما چیزی بیگانه. با کدام خاطر چیزی بیگانه؟ با خاطر که نفر که اثرات صدرین عینی را نخونده باشه، نفر که آثار جلال کرامی را نخونده باشه، نفر که مثلا صوتی ملغزاده را نشناسه و چه مثلا در خصوص ارزش‌های ملی برای گپ زنه یا که حمایت بکنه. مثلا نفر که علم داره دانش داره و نمیشه ما بگیم که او وطنخواه است یا که وای ملیگرا است. نه، وای مثلا علم او دانش او چگونه است در کدام سطح است وای مثلا همین سویه دانش ایروی کدام علم‌ها تقویت دادگی وابسته به همون مثلا اندیشه‌هاش در جامعه با تقویت یافتگی وقتی که مثلا آثار ملی وطنخواهی را مطالعه کردگی نیست و هیچ وقت دانشمند هم باشه اگر وای ملیگرا شده نمیتونه. وای نفر نیست که ارزش‌های ملی فرهنگی مثلا مثل نوروز حمایت بکنه. بعضی وقت همین میدونم نگاه میکنم میگه گپ میزنه میگه که نوروز ایمان نیست، نوروز فلانی بود و مجوسی بود همیشه کار میکنه که نگی اوقع دست میچی نمیوه با خدا چیکو کنیم. میدونه چی برادر من همون ویدیونوار نه یک عکس خود رو مدام گفتم که ای بچه اومد دیگه بس گفتم ببینید من یک شوخی هم کردم کوتاه گویم
گفتم که یک بار همین گناه مونم آدمو یک چیزشون بیاد چیزم на эмоции давид фаҳмида типа эй бардар бихему катием хеле яъне бедор шаванд ва чихе шумо гуфтед ки кай ки эй курони таърих гуфта даъво кардам ҳамин пашми сар мехезад хеле дигар хеле ҳиссиёт мешава гуфтам ки ҳамин бухи ая тараф бихезанд бо ая тараф дигар агар ки бинем бародар хеле душвор аст барои чӣ ҳамин ки ҳамин ҳамсоя кишваро кати як ба як ба як не ҳамсӯҳбат меша ё ки мебинӣ чанд қадар онҳоеро дастгирӣ мекунанд чанд қадар охи як видеоро мебинӣ як урус охи ё ки ҳамон қавқозӣ як бор тоҷикистон гӯяд ба номи худо ку як намуд мелесаншаку бародар мисли ки ягон намедонам ҳамон санги сиёҳи қаъба аст мелесаншаку ҳамин фаҳмидед ман намефаҳмам чаро ин қадар чи ҳастанд аммо саҳифаҳои мо медуранд ҳама мо мусалмонем миллатчигӣ накӯ ту кӣ ту чӣ вай ви бовар ки даҳанаш бӯи ҳамон муср мекунад фаҳмиди яке эхе бигирем аммо ақли соним надоранд ақли дониши кофӣ надоранд медоранд вангвунг майлиша охи бо даяҷа дигар чиз ҳаст ки бародар хатар аз ҷониби масалан давлатҳо ман намедонам дар ӯзбекистон ҳамин кушод карда ҳама чи аз мо гуфтаистанд аз они мо хапу хомӯшанд намедонам чаро ман намедонам чаро мо як кӯшишо я дусе ду кӯшиш кардем якташ ду кӯшиш кардем яъне чӣ якташ да як видеонавор кардем оиди сино гап задан сино то ҳамон раисои вазирои рафт фаҳмиде як видеонавор кардем гуфтем ки як баре маркази исломӣ кардаистанд ҳамара синову дигара тоҷик гуфтаистанд узбак гуфтаистанд як хеле чизи зур шид бо як чизе карда будем дигарш аёдам нест намедонам камтарак чи аст душвор аст бародар фаҳмидед ва чихе шумо ҳамин гуфтед медурӣ саҳифаҳои иҷтимоии тоҷикистон танҳо як чия пеш бурдистанд блогеро ханда прикол ҳаба чай чихе як хандарам бихандӣ ки як маъно дошта боша як приколои бесаводона бемантиқӣ мекунанд бовар кунед намедонам барои одамои ҳамин девона ё ки чи ҳастанд одамои мегиранд одамои ҳамин чашмошуна ихе каҷалаклеб хеле яъне маъюб пешниҳод мекунанд ки бар ҳоли маъюбо ханден дар вақте ки бар ҳоли маъюб танҳо маъюб механдад беақл механдад фаҳмидед ман намедонам чихе ҳамин роҳа иваз кардан роҳаша иваз кардан мешавад албатта ки дар ҳоле ки худи ҳамон сардорон камтарак истифода баранд ақлшуна камтарак ман кор кардаги ҳастам ман дар ҳукумати шаҳр кор кардаги ҳастам ҳукумати шаҳри душанбе кор кардаги ҳастам ба ҳамон ҷанобонам дидаги ҳастем кору фаъолият кардаги ҳастем медонам ки метонанд аммо чаро ба даст намегирам ман намедонам охи инам намешад то ин дараҷаи охи ки гири ҳама ҷоя ҳатто яхе блогероя даъват кардем ки мегиранд будик ганз говсувор мегӯянд ҳабача гуфтам 300-400 ҳазор фолловер дорӣ ба ҷавобгарӣ кашин ҳамин чӯя не ягон полиси душанбе ягон чи ба ҷавобгарӣ намекаша на кордор аст фаҳмидед хай дига чӣ гӯем дига бирем мушту лағат занем худкушӣ кунем не албатта ки ва кае ки ман одди таърих фарҳанг ҳарф мезанам аввал ман якум бор не чанда бор мегӯям аввал ман аз худ аз падари худ аз модари худ аз авлоди худ аз фарзанди худ аз худ ҳимоя мекунам ман аввал аз худ барои ки ман худма мешиносам барои ки ман аввал худам ҳастам ман бояд бишиносам пас ба мардуму давлату бо дигар наҷотҳо ман то худма нашиносам ман чӣ қадр дигарроя ҳимоят мекунам ман худам ҳастам ҷони худро ман ҳимоя мекунам пас ҷони дигарро ҷони худам барои ман ширин аст фарҳанги худам забони худам ҳуввияти худам барои ман ширин аст мисли ҷон
ман аввал ҷони худма пас дигарое ман аввал инҷа намегум ки давай ҳамаро защищат кунем ки ҳимоя кунем не ман аввал аз худ мекунам ва ҳар як тоҷик аввал аз худ бояд ҳимоя куна охи ҳимоя накунӣ хоҳӣ нахоҳӣ аммо нон та мегиранд ҳама мо мусалмонем гури мусалмон ҳастем 93% тоҷикистон кӯҳзор аст ки нан я чӣ мекошӣ я чӣ мегирӣ дар ҳоле ки дар самарқанд бовар кунед миллионҳо миллиардҳо долларҳо кор мекунанд аз заминош тилло мегиранд аз заминош газу нафт мегиранд тоҷикистон чӣ мусалмон гуфта як ваҷаб ҳамсоя дар замин наметикувамо тоҷикистониё як ваҷаб наметавон як сантиметр тоҷикистонӣ ҳамин мо мусалмон наметавон якдигаришда мерава мо мусалмонем ина мусалмонои эрон чо шиди кани арабо мусалмоно арабо ҳами ҷанга спонсировать кардесам ина худат медонӣ я барнома устод абдулло раҳнамо дар телевизиони амутв телевизионе ки ба бародарои афғон тааллуқ дорад дар онҷа мусоҳиба гузаронд бо як журналист дар масъалаи ҳувият дар масъалаи масалан ифтихороти миллӣ дар масоили миллатсозӣ дар осияи марказӣ ҳамин савол шед ҷавоби ҳамун устода айнан гуфта набуд не ки ҳамин маъно ҳамин буд ки гуфт ки дар осияи миёна гуфт ҳувияти миллии турко нисбат ба форсзабону тоҷикзабонон бештар чӣ шуд бедор шид пештар бедор шид яъне ҳувияти миллии онҳо зудтар масалан 100 сол 200 сол пештар мо бедор шиду унҳо аллакай ҳарчанд ки мо дар фикр ба андешаи дигар масъала будем аммо турко масъалаи миллатсозӣ ва давлатсозиро пеш гирифтанд вақте ки унҳо масалан 200 сол пеш мо дар масъалаи миллатсозӣ проектҳо кашиданд воқеан мо ақиб мондем 100%. ва ҳамин масъалае ки мо ҳамон мусулмонему мо ҳамамон ҳамдинем гуфта ин як шиёри дурӯғӣ наку дар байни миллатҳои ҳамин гуногуни осияи марказӣ ҷо кардан то ки ба ҳамин таҳаммулпазириро чикор кунанд ба ҷо биёрану мубориза набаранд яъне ин роҳи ин шиёри ҳазорсолаест ки мо таи 1000 сол фреб хӯрдем ҳатто ҳамун як сухане аст ки подшоҳи охирини давлатдории сомониён вақте ки бузургони миллата ҷамъ мекунанд мегӯяд ки айни замон мо таҳти фишор қарор дорем аз ин тараф қарахониё аз тарафи дигар ғазнавиё масалан ба мо мубориза бурда истода мо бояд хумона ҳимоя кунем чӣ кор карданда кора аммо нухбагони миллӣ мегӯянд ки но мегӯянд мусулмон мегӯянд мо мусулмон чӣ хемо мега бар зидди якдигар мубориза мебарем яъне бародар ҳамин гуфтем ку ҳамаи шабакаҳоро вақте ҷамъ кунем агар 1000 нафар бошад дар масъалаи миллӣ суҳбат кардан сухан кардан хеле мушкил аст ҳатто натиҷаҳошам ба чизои манфӣ бурда мерасонад барое ки масъалаи миллат масъалаи ҳассосияташ хеле баландай масъулияти баланда талаб мекунад факт далел ва эҳтиёткориро ки ҳар чизеро ки мо мегӯем дар доираи қонун дар доираи масалан қонунҳои ватани давлати худамон ва беҳтару хубтар боз ба иззати нафси ҳамсоягон нарасидан ҳатто ки масалан якчанд барномае кади худат гуфти ки дар масъалаи сино гуфти бояд масъалаи ош буд масъалаи хӯроки миллӣ ош ба дар онҷа баҳсу баррасиҳо хеле зиёд шид бародарои масалан ҳамсоякишварҳо ворид шиданд дар барнома чанд рӯз масалан баҳс идома кард яъне аллакай ин мавзӯе буд ки марзои тоҷикистон берунтар таъсир ҳастон онҳо ҳам вориди чӣ шиданд баҳс шиданд яъне шумо бинед ки агар масъалаи миллиро мо камтарак васеътар агар ба баррасӣ бикашем ба баҳс бикашем ку таъсир сахт мерасонад яъне онҳо ин мавзӯъро чӣ кор мекунанд ҳама вақт таваҷҷӯҳ кардан меса вақти масъалаи миллӣ кушода мешавад ки онҳо вориди баҳс мешаванд намемонанд ки мо баҳс бикунем баръакс онҳо зӯроварӣ мекунанд аз ҳар ҷиҳат ки
ҳамин мавзӯъ чӣ шавад? монед бародаро мо мусалмон ҳастем, шумо чӣ кор доред ҳамин гапҳоя? Инам хеле баъд тоҷик дилаш об мешавад, мега албатта мо мусалмон ҳастем. Яке намедона ки сарзаминҳои мо ки ва дигар ҷо монда, гар чӣ хел сарзаминҳои зархез, сарзаминҳои масалан ҳосилхез ҳастанд, аз ин сарзаминҳои мо дигаро чӣ кардестанд, истифода бурдестанд. Худашон мегӯянд ки агар ки дӯстат тоҷик бошад, дар пештат як теша дор, фаҳмидед? Дӯст ҳастем, теша кади дар ҳамин гарданат зада мегирад, тоҷик бехабар. Хуб бародар гиромӣ, зиндаву сарбаланд бошед. ҳозир як дақиқа ҳамин як пешак гурба дуромадааст, як салом кунем ва мебинем бародар. Майли бародар, давом метем. Майла, гап нест бародар. Салому дуруд, мяу. Мяу, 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 мяу. Салом алейкум бародар, хубед? Инҷа ҳисият саломате? Пешакен гурбаи нухи user 6G. Бародар нестай ба фикрам. Дуромадаи кадоми гӯш кадестай. Хуб, ба ҳар ҳол бародари ҳамза зиндаву сарбаланд бошед бародар, хонобод бошед. Бо зарафшонӣ як кас мегӯм хомӯш кунам, буром мегӯм бовар кунед чанд соат, 2-3 соат шидаи дар ин ҷоям, 2 соат чанд қай. Хуб, ба ҳар ҳол зарафшонӣ чӣ хел бародар? Хубед тинҷи, дурустми шумо, нағзми шумо? وعلیکم سلام تینجی خوبه دولتون نقص зинда бошед. Чӣ гапи хабар бародар? Зиндагӣ Наврӯз муборак. رحمت شما را مبارک Як шери наврӯзӣ гӯед, хурсанд кунед. Эдон ё не, вардак гӯрем. هم شهر کودکی ندونم تا Як теши гӯеду хе, майла шеш гам не. نوروز شده لاله خوش رنگ برآمد گوید نوروز لالای خوش رنگ برآمد. بلبل به صفای دو چنگ برآمد به چی بود بیادم بلبل به تماشای دف و چنگ برآمد. مرغان چمن جمله بکردند پرواز. عقاب دل من از قفس تنگ برآمد. خب چی نوروزی گذشته؟ چی گپ خبرها؟ شما هم یک فعال هستید. چی گپ خبرها در صحیفه‌های اجتماعی برادر؟ صحیفه اجتماعی همه از بلوگرای بسیار اومدن دیگه دولت‌ها خیلی انگلیسی زبان اومدن. حتی کره ما باید امریکا نیست. دوشنبه در نوروز زود گذشت. شما کجا این؟ دوشنبه رفتید نوروزی رفتید؟ بسیار جا رفتیم. اما جان زور گذشت. بهترین بره. خیلی نمیشه که یک ویدیو نوار کنی پرتوی همین جاها با. نه راستی نتونستم. چی با؟ چند روز سیل کنیم. آخه نوروزی را گذروندیم سر زبا دیگه جا رفتیم خیلی راکی رو سراسیم شدیم. زنده باشید برادر. من هم همین روز اکی نمیدونم چی با من نوروز موندم. امروز گفتم همین یک بحث کنیم، یک صحبت کنیم که همسایه کشور همین همسایه که نشید بعد با زبانی توجیکی گپ زدیم. هیچ نه که با زبان روسی گپ زنم و خیلی روسی گپ میزنم بو نمیفهمن توجیکی بو دیگر زبانو که گپ زنیم بو وار که خودم گم کدام زبان که گپ زنیم کدام زبان که پیش بریم فهمیدی؟ انگلیسی که گپ زدن انگلیسی که گپ زنیم ولی یک صفحه دیگه دونم همونجا با یک میکنم با زبان انگلیسی. خب تشکر زیاد برادر زرافشانی. اینجا یک برادر دیگه در اومده است، خلیلزاده. سلام علیکم برادر، شما خوب؟ و علیکم السلام برادر، زنده باشید. سلامتتون خوب است؟ ایدای خوب گذرونده؟ بد نه. چی خبر؟ چی جنگ و دعوا؟ همه خوب شکر خدا، همه تینج. خودت همینجا گوش کده شیشتش چند قدر ها؟ بله من بسیار همین موضوعی که نسبت همین تاریخ است بسیار گوش میکنم. این مینه از صحیفه شما اما راستی بسیار همین بحث میکنم در همین کامنتاری ها در شهرون
قطعی برادر ازبکستان. بعد چی خیره؟ ولی افسوس کامنت اما کامنت هایی که مردم توجیک می نویسن میخونم و سرام ویران میشه. چی با؟ به نهایت تفکر مردم خود ما سوست، اعتقادی سخت دارن لیکن شعورناکی پست. این وقتی که همین اعتقاد سخت باشد و مثال شعورناکی پست باشد، این چیز در آدم خطر دارن. مثلا تمامی موضوعی که مثال وای اگر نسبت مثال تاریخ باشد یا هویت باشد، اینا میگن قطعی دین چی میکنن؟ عربش میکنن. بله. راستی من در همین چیزا بسیار زیغ میشم. خیلی ایسای بیسوادی اکن خدا میگم آینده بهتر شود و خیلی بهتر نشده است. چو کنیم؟ میشود همین شما کوشش کنید میشود. چرا نه؟ شما دعوت کنید فهمونید چی بانه یا بچه کورو کار نیسته میفهمیم میشنویم مخی کشکی توجیکون هر یک تاش زیاد شود، کشکی گوید یک دیگر کسی یعنی تقسیم کرده فکر عقیده خود رو بوار کنه. خودتون من میگوید که بحث میکنم میدونید یعنی بیوق ترکستان میگن که بیوق ترکستان ما هم بیوق تاجیکستان باید باشیم، ما هم بیوق باید باشیم که بچه کنی همون بیوق ترکستان میگوین یک تش ما مسلمانیم نمیگوین یک تش نمیگوید چی با تاجیکوی قدر هم خینیگن بس کن اخی بچه اخی هر یک دنبلوی میدارن دنبلوی گوش کردن میشینن دیگه باور کنید منم حیرانم اخی. بعد حکومت تاجیکستان هم قندش خورد اخی کنه جقدش نه دیگه. این دنبلوها اگر که قدرت بیان همه نست نابود میکنن تاجیک نیست میشود دیگه طالب میشه میریم فهمیدید اخی. اینم فهمیدن در کور و شما حرکت کنید فهمیدید برادر شما حرکت کنید هر یک کس حرکت کنید. شما در تاجیکستان چه خیلی نوروز گذاشت؟ نه ما در اروپا برادر عزیز. شما کجای اروپا با؟ من حالا در سربیا قرار دارم. بچه اوکی. راستی من بدونید برای چی قدر بحث میکنم؟ حسابی که من زبان ازبکی هم میفهمم. من اصلا از افروباد بسیار میدونم صحفه هوا تماشا میکنم که نسبت همین توجیکا چی گپ میزنن چی حرف میزنن. بعد راستی بسیار بحث میکنم اول با زبان خودشون، بعد وقتی که با زبان ویا ما گپ میزنم بعد ویا منو متهم میکنم، بعد من درش با توجیکی مینویسم. میدونید چی؟ هیچ گوه با زبان ازبکی ننویسید چون هیچ گوه موند مرده زبان توجیکی یاد گیرن زبان توجیکی گپ زنن. برای کی چی؟ آخه همونو بسیارش روسیه میدونند. من چون گپ میزنم مخصوص کتی زبان خودشون گپ میزنن. آخه چه میدونی زبان روسی؟ من زبان تو نمیفهمم با احترام کتی گپ میزنم. زبان روسی کتی بین المللی نه زبان خودش پیش میبرد. فهمیدید؟ توجیکای ما به عقل باشن میروند زبانی ویا کتی سوال جواب میکنن. تو خریداری زبانی توجیکی تا پیش بر زبانی توجیکی که 1000 سال در اینجا زبانی دولتوی همه بود. فهمیدید؟ در کور نی یا که با روسی یا که با توجیکی. فهمیدید؟ 100%. دروید در صحیفه خودش میدرود میگوید که دولتی تیلی ازبکچه تیلی ازبکچه گپر توجیکای مجبور میکنن که ازبکچه گپر. کنی در تاجیکستان یک تا توجیک نگفته است که توجیکچه گپر ازبکه میخی در کور نیست توجیکی برادر. حالا خیلی صحیفه اجتماعی من وقتی که یگان کارخانه دولتی میرم در همین زفروبو یا بانک میرم یا یگان جا من همه حسابی که من مثال اگر مثال سحر خیزم کنتر مثال چشم ورام میکنه فکر میکنم من ازبک باشم قطعی من ازبکی گم میدونم. آدم سخت میرسنه که نه خب با زبان ازبکی گپ زنی در کارخانه دولتی. انا همین کتی سر کردن در کورای گفتن در کورای که در تاجیکستانی زبان دولتی کدام زبان است؟ چرا شما این خدا یک ویدیو نوار کردن در کورای گفتن پروستو مردم خودمون بینویاد مردم دیلشون صاف دلسوز همین سبب استفاده میکنن. انا همین گوخوری همین نوم دارد همین فهمیدید؟ خدا نمی گوخوری گپ دارد نومش در کور نه. من ازبکستان رفته بودم با نام خدا من گفتن که ازبکچه میفهمی ازبکی میفهمی با توجیکی با ازبکی چی میشود؟ با ازبکی ازبکن توش نسمی توش نسمی من کلمه چی کردم نه یا گفتم سن قشقار می
мега фаҳмидед нима нима блин дар ман студент будам дар Астрахан мехӯдам чиз марзи Тоҷикистону Узбекистон ба номи худо ҳамин дилам ҳама қота шуд гуфтам биё Тоҷикистон гузарем вай чиз буд афсар буд пограничник буд гуфтам ки биё Тоҷикистон гузарем баъд я онайнес вай короче баъд мефаҳмӣ ман метунам ё ки не узбакӣ гап задан ҳама ғаме медонан компютер мегирифтан телефонҳое мегирифтан шумо порнография доритон шумо ва ҳама чизҳое мегирифтан тоҷикҳое хеле сахт ғам медоданд ана ва ман аз ёдам ҳеҷ вақт намебурад ки гуфт ки ами узбакӣ медонӣ тоҷикҳо медонанд тоҷикҳо блядь узбакӣ гап тоҷики бардар тоҷики Тоҷикистон бизнесменон медонанд аз Бухоро тоҷико узбекиё ки тумо узбакӣ гап мезана тоҷики узбакӣ нечсум баъд ин қадар нашуд модараш мебиёд мегӯем ки чи ба кати тоҷико тоҷикӣ гап намезана узбакӣ ино намемонанд мегӯяд ғам метиҳанд мегӯяд фаҳмиде яъне ҳамон пограничникое ки поезда чиз мекунанд намемонанд фаҳмидед дар кор нест забони худ кати ҳама вақт ҷавоб дед забони худа забони русӣ забони байналмилалӣ ё ки забони худ дар кор нест дигар забон кати фаҳмидед инам хеле ва ё ки вай ки ману ҳурмат накунам ман чӣ вай бояд ҳурмат кунам вай дар рӯи ман як бор туф кунам ман 10 бор дар рӯи вай туф мекунам чӣ ман бояд хаб шинам ҳақ дорем бародар ҳақ дорем ҳамин аст дига дар кор не ин софдили мофдили бале 100% медурӯи ҳозир охи як замонае шудааст ки ҳамин тоҷикои худон бисёриш ҳамин ҳамин хеле софдилу баъд хеле бесаводу бо хеле чианд бисёришон чиқар гум ҳамин дин дами ислом гуфта намедонанд ки ҳамо арабо балин туф кардаган дар рутун охи ҳамин форс гуфта туф кардан дӯстат намедура кани ҳамо ягон турк забон гӯяд ки мо дини мусалмон ҳастем яташ намега ҳамин гапоя чӣ дар кор аст охи ҳамин мусалмонитон дар хонатон кунедтон дин ҷои дигар бародар арзишҳо бо ҷои дигар мисол дар ҳамон замонаи хилофатам барои замин барои иқтисодиёт шуда умавиён қатъи аббосиён ҷанг кардаганд барои чӣ барои замин ҳаво виам мусулмон буданд ин ягон вақт чӣ нигоҳ кардан дар кор нест арзиши давлатӣ дигар арзиши динӣ дигар 100%. хуб ба ҳамин дигар ягон гап бошад гап занед бародар ман майда 100% бародар худованд нигаҳбонатон бошад бо ҳамин чизҳои давом тел бародар гам нест раҳмати бо кӯмаки шумо шумо бошед ки як мекунем иншоаллоҳ ташаккури зиёд сипосгузорам хонаобод бошед як бор дигар наврӯзатон муборак иди фитратон муборак хонаобод бошед то бозид бародаро 3 соат шудааст ки мо дар ҷаем дигар рӯз бо иншоаллоҳ медурем ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ бай бачако YouTube бай ташаккури зиёд ки бо мо будед иншоаллоҳ бо дигар рӯз медурем